عاص ابن وائل نے اور ٹولا کا خلق تو قیامت نہ منی الذي كفر بأقالا هذا عاص ابن وائل ويل لأوتينا مطبع ذلك من أقول كما أقول ما دلت ما مال دار وقال طبعا زمان قابليت وإذن أخذي ما تمال ودورة راك هل تتصدر كما أطلع الغيبة آياد ورشورة بغيب قدني ولد الله سبحانه وتعالى هنا يرتولد چون آسم روالے دا بدر تال کمال و دولت تر کو کل اللہ ہرگز دا سنگلا سنکتب ما قالو ددائی دا کفر دا کلمات منگا لگیا دے لکو ونمد لہو من العذاب مدد انگا برا کاغو دیتا دا عذاب راخ کر سوانا بلا عذاب بورتور کر ونرسوہو ما یقولو امگا بوارسان سو دا خبرو دے با فناوی خبر بے منتپاتی ویعتینا فردا او میدان محشر تو بیوا درا روان دی لا مال له ولا ولد له واتخذوا او دی نسی من دون اللہ دا اللہ نماس آلہة خدایان لیکونو لهم عزا دید پارا چشی دغ معبودان باطلا دید پارا تقویت تقویت دنو پدے بارزان مضبوط ہو کلا ہرگز دا سندا سید فرون بے عبادت دے گئے اور جب اتارو دے عبادت انکارو کی اور وائی بچی واللہ ربنا ما کننا مشرکین ویکونونا او شی بلغ تابعین علیہم بلغ مطبوعین بانی زد مخالف ویدا خشر الناس کانو لہم آداء علم برنگ بگ شیاطین کا فرن لڑا ازا برنگ الزو الحزو اور منا برنگ استکولی عزا حزا استفز دروا ابھی منا تحیج برنگ استقبل فلا تعجل علیہم تجل تمک و تدوی دے پر عذاب در مغوڑا انما نعد لهم عدا مغرر و تشمار یوم نحشر المتقین فکم ربان بچنگا جمک متقین الى الرحمن اللہ تعالیٰ تا وفدا بدے حال کے چٹول بوافد خطون کی اللہ تب جوک در جوک دی وفدن دا وافد جمل لکا صحبن دا صاحب جمل و رکبن براکب جمل ونسوق المجرمین امنا وشد مجرمان جہنم تا وردا تگی اتاشا گدرت چی وصور علیو تگی لا يملكون الشفاعة دا بطان ما مالكان نبي دا شفاعة بطان شفاعة نشكوله إلا من مدر رسول اتخذا شغن ولي عند الرحمن أحدا صرف أنبياء أو صلحاء شفاعة وقالوا أو أي كافران اتخذ الرحمن ولدا لقد جئتم شيئا إدا دا ڈیرا ناکار خبر دا اللہ کا ولد ثابت ہو اللہ ڈیرا بھی خبر دا اس دن منا عظیم تقاض السماء تو قریباً کیا سمنا یا تفتر نہ اس لی من خدا قول سوچ رہا قول کئی چیز تخدا رحمان ولدا دا دن میں جرم بچ کے ریش کے آسمان اس لی وطن شک الارض اور سیری چیز مکہ وتخر الجبال وبرنگهن حد على ريدلي ولی ان دعو للرحمن ولدا دی بلی اللہ تعالیٰ تولد وما ينبغي للرحمن مناسب نہیں اللہ ذرا يتخذ ولدا ان كل من في السماوات والارض ندی تمام کائنات سماوی و ارضی الا آت الرحمن مگر راضی با اللہ تعالیٰ عبدا غلامی پھول با اللہ تعالیٰ میں مکدہ غلامی بشکل کے ولاری لقد احصاهم اللہ شمیل دی لرا و عبدا ادا و کلهم جو مرادی اللہ تعالیٰ تو یوم القیامت فردا
منفردین آواز آواز. ان الذين امنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ذرت الله تعالى بالرغيب بارا ودا محمد فانما يسرناه دا قران مجيد من آسان کرده بلسانك لتبشر به المتقين تتذير ورکی بلی سر متقان تا وتنذر به اویر پلی قرآن سر قوما اقوم لدا چی جگل مار دے لد مانا شدید الخصومت لد الد جمل الد الخصام وکم اہلکنا قبلهم مگڑیر حلا کڑی دمکت دنیا من قرن پیڑی هل تحس منهم آیا تبینی هل تحس منها هل ترا آیا تبینی قدر پسو او تسمع لهم رتغا یاد آگئی دا پرو چاگا امکنی خلق لارا الفناش بسم الله الرحمن الرحيم طه ما انزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى سورة طه مكة مكرمة نازل شده سورة او ده حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اسلام درارون مخ کے نادل شوے سورت تے دا سورت موضوع دعوت الی القرآن طہا اللہ عالم بمرادہ بعد وید طہا مانا پہی بریجی بکی یا رجلو ابریجی وکید طواحا مانا دا یا رجلو او سو پینا توینا مراد شجر توبا دے او دا ہینا مراد حاویہ دا مومنین دا پارا شجر توبا او دا کافران دا پارا حاویہ سو کوئی طواحا دادا اللہ تعالیٰ پنمون کی اونم دے سو کوئی طواحا دا رسول اللہ لقب دے او سو کوئی طواحا مانا دا توئل ارد بقدمے کا پیغمبر علیہ السلام مٹولا ٹولا شپو لارو قدمونا مبارک بے ستڑی شو نبیہ بے کلے و قدم پور تکو نحکم رائے توئل ارد بقدمے کا دوڑا قدمونا پزمکا بانے کی دا او ما در تدہ جمہورو صحابو تابین مبارک ویلو چہے وی اللہ عالم بمرادہی بعد وید توینا مراد یا طاہرا من الذنوب او دہانا مراد یا حادی الخلق ما انزلنا مگا ندنا دل کڑے پتا باندے قرآن لتشقا دید پارا چت پدی سرا بدبخت شی و ستڑ شی دار قطنی روایت تے دا حضرت انسنا اغیر آوی دے چیوزل حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا کورنا تورا پغارا کی واچولا رووتو کافرانو کو سکڑیو چیتا موجودی او جبار الجاہلیہ پالوانی او دا سڑے لگیا دے دا پلارانو زمگا غمزب بدلی دا بوتانو بدوی ترسوبا دا سڑی لگیا دے سیوا کی دے پلار بانی اترے دا رسول اللہ مبارک دا قتل پیرادہ پلار کی ورتے و صحابی ملا شورتے الائین یا عمر عمر چلتا دی دا رسول اللہ مبارک نمی واغشتو چی اگا قتل کوما نا صحابی ورتا ہوئی چی ان خطنکا و اختکا ستا اوخے دا خور خونتا اوخے ہوئی ستا اوخ و ستا خور اگر ہم نوے دین اختیار کرے لے اول لکھ پلی خور خبر والا یک دم دا حضرت عمر اگر آئے بدلکا اگر دا خپل خور خور تروان شو او آل تکی خباب صحابی دا دا اوخی تا او دا خور تا قرآن مجید خیلو
دا نعیم ابن عبداللہ ورطا پلا رکھے ملو شیو چی نعیم ورطا ہوئی چی ورسا دا خور خبر والا او دا زم دا اوخ نمی سعید ابن زید دے دے والا ہے دروازے او دا بولا خور تا پتو لگی دا چی دا زمان درور دا بارے دے یک دمی خباب تا ہوئی چی تا دم نپٹسا او دا قرآن مجید اگا مبارک پانی برکی خوی رالا دروازے لرکا حضرت عمر دا خور دا مخن سپیڑا ہوستا دمرا خطرناک سپیڑا قریبا وچ سرگے ورطا استوے خورم دا حضرت عمر خوروا دے عمرا قضما وخ پوٹے پوٹے کے زما اڈو کی چورا چورا کے زما دا رگ رگ نبدا لا الہ الا اللہ دا محمد رسول اللہ کلمہ اوزی ویدا تاسو سوی وراغ پانو تے لاسکولو خورو تے دے دا تلاسکولو نشی تپا لیتے دے سنگ چلوی اول اولا موزان پاک کا زان پاک کو جامعی واچو لی بیارا گیا پانی ورکی ناغی کدا آیاتونو طاہا مانزلنا علیک القرآن لتشقا الا تذکرتا لمن یخشا یو آیت حضرت مروی او دا غپس لبانی باقیرہ اثر کولو بالاخر خورتے ہوئی چی صحابہ ما رسول اللہ مبارک تبودا او دا دین دو دلیل رمخ کی رسول اللہ دعا کری وچی اللہم اید الاسلام بے احد العمرین خدا دا اسلام مضبوط کی بے احد العمرین چی یا ابو جہل اسلام راڑی ہو یا عمر دا رسول اللہ دعا قبول شوا حضرت عمر دا رسول اللہ پا قدمون کی پریوزی او جاڑی او تیمات کلمہ ہو آیا دا اشہد واللہ الہ الا اللہ پا کلمہ مانی سر فرادا کی او بیا رسول اللہ مبارک تو ویچ اس بخانہ کعبہ کی جہرن مزکو جہرن دا دا پرارو دا اسلام آدین دیر در چکندن خور سو دا رسول اللہ مبارک ملا مضبوط شو طاہا مانزلنا علیکا منگا ندا نازل کرنا پتا بانی قرآن لتشقا چتا دا دید وجنا ممشقت کی پریوزی او پا دعوت و تبلیغ کی تلگیا دیدان سڑکی فلعلک باخر نفسک علا آثارهم اِلَّمْ يُؤْمِنُ بِهَادَ الْحَدِيثِ اَسَفَ تو آدھا و تبلیغ کا وقت خلق نمانی مخبہ کی دا اِلَّا تَذْكِرَةً مَگر دا نصیحتِ لِمَنْ يَخْشَا سوک چی دا خدین یریگی تنزیلاً دا لگ لگ نازلیگی ممن داغ پروردگار دا طرفنا خلق الارض والسماوات الاولى جسمك پیدا کر دیا اوچت آسمانونا الرحمن على العرش استوى استوى استوان يليق بجلاله استوى استوان يليق بجلاله وقد قلت لكم مرارا الاستواء معلوم والكيف مجهول والایمان به واجب والسؤال امام شافعی سے ابن چاہتا پوچھ سکو ددی آیت بارک امام شافعی سے بوئے آمنت بلا تشبیہ آمنت بلا تشبیہ واتہمت نفسی فی الادراک زمانہ ددی ادراک نہیں سکھولے او امسکت ان الخوض فيه كل الامساك و دیکھ دور من اوز منا امسدت دان میں منا کرے ان الخوض فيه دا تدبرنا پا دیکھ كل الامساك ایمان میں پا دیکھ ایمان بالغیب راڑے بس استوا استواء یلیق بجلاله لہو دا اللہ تعالیٰ پا قبض قدرت کی دی خبر مقدم دے ما فی السماوات تمام کائنات سماوی و ما فی الارض ملکا و خلقا و عبیدا و تصرفا و ما بینهما و ما تحت الثرا او چکم دوم ازمکن الان دینی و ان تجهر بالقول کتب زور خبری کے فانہو یعلمو اللہ تعالی پیجنی السر پٹ خبری و اخفا سر اگر راستہ ہوئی چستا پڑھ کی
اور سو کوئی سیر اغراض چبلت دیوے لئی اغفا چبلت دینی ویلی چبلت دیوے بیا سرگن شلم اور چپڑی کی روی چاہتے دیوے لئی اغا اغفا دی اللہ لا الہ الا ہوا له الاسماء الحسنى اللہ نے پار دی نمونا پاکیزہ وحل اتاکا اور اغل دتا تا حدیث مو استفام تقریری دے اے وقد اتاکا تا تر اغل دے خبر دا موسیٰ علیہ السلام دا موسیٰ علیہ السلام پا قصہ کی رسول اللہ مبارک تدیر علوی حوصلہ افزائیدہ اذ رآنا را دا ظرف تے دا حدیث دا خبر دا موسیٰ کلو اذ رآنا را کل چولدو موسیٰ علیہ السلام اورا کل چدے دا مدین مصر تراتلو اسخر تے ہوئے چھما تے اجازت راکا چھلدہ بی بی و بچی پل وطن مصر تبوزم و دمور ملاقاتکم فقال لی اہلی پس اوئے موسیٰ علیہ السلام پلی بی بی تا سفورا تا ام کسو درنگ تیر کئی انی آنست نارا مولی دور وی بی بی تے دا اولاد دا پیدا کے دو تکلیف ہو اور دغه دای کی تخپل گڑی بیزیم گڑی وڑی شیو شپاوا تورا تیارا وا یخ یخنی دا لعلی آتیکم شاید نبرار متا استا من آد دغا اورنا بی قبس یو شولا یو انگارا او اجدو یا بزا بیام من پا اور بانی او خودن حادین اکثر بخلقو اورنا دیر پارا بلولو کم مسافرنا لارا غلطا ای نرابش من سر با دوڑای مخری او لارا و مرتصو عرب دمرا خلق عرب دمرا خلقو چه دا غرونو پا غنڈو بانی بے اور بل کرو یا اسی او غنڈای بانی کم مسافر قافلی لارا غلطا کری رابشی من سر با دوڑای مخری دکڑی سخیانو بیا بورتا لارم سمکو اکل امرین تحسابین امران ونارین توقد باللی کلب غلو اسی اور بلکو غلوم قافل مور اور سمیت واقشتا نشائرو یا کل امرین تحسابین ہر سرے سرے بھی او گمان کے چہر اور با اوری کل اور غلوم بلکڑے قافل ورشی ارست والی خیر خبر پا دیکی دا چھے موسیٰ علیہ السلام اور صحیح کن بی بی تیوی تا سدل تکیئی زبد آغا دین انگار آرم تا تبور بلکم دولاد دا پیدا کی دو پاک کے خدی تا گرمی مناسب ہے او بلدا چی دا خلکو نبدلار معلومات مکم فلما اتا ہر کل چراغ اورتا نو دیا آواز شو فموسیٰ علیہ السلام من الشجرہ یا موسیٰ انی انا ربک زستا ربم فخلانا علیک دا پڑی دیو باسا دا وی دا خر دا سرمن نجوڑی بیو مدبوغ نوی سرمن چی مدبوغ شی نپاک شی ایو مائی حابین دا دوبیغا فقط طہورا کما سرمن چی دباغتو شی دا غین آغا نجس ذرات دا دباغت تا وجن لری شی او دا من جلد حمار میت غیر مدبوغ تعظیما للوادی لگا چی آغا وادی دی را پاکوا دغه وجن جمعات تا چی رازین پیدار با پا دروازا کیو باسی دا پیدار سر جمعات تا مرادا زکستا پیدار سر با پلیتی لگی دلیوی انکا بالوادی المقدس توا چلا غینم توا دے دا وادینم اغا تواو وانا اخترتکا اما تغورا کی دادان دا پارا تدا ما پیغام اون کے پیغمبر فستا می غکیدا لما یوحا اغا وحیتا چتا تکیگی فاستمی لما یوحا الیک اننی انا اللہ لا الہ الا انا فابدنی واقم الصلاة لذکری او تا قائم کا زماد ذکر دا پارا افضل العبادات لذکری الصلاة ذکر چپا مزکی اغستر گی دے بلکل دا سجدی گئے تا متوجی کر دی پا غبون بل سناوری او ذکر و اذکار دا رب العالمین دی نو پا دی وقت کمال عجزی انسان کے پیدا کی گی لب بندو او گوش بندو سنگلے تا نبینی سر حق برمن بخن لب بندو گوش بندو غبونم
بل طرف تر دی متوجی دا امام خیرات تا متوجی دی پشنگم دا اللہ تعالی ذکر و اذکار دے او دارنگ چشم بن لب بندو گوش بندو چشم بن تا نبینی سر حق برمن بخن لذکری دل ذکری مانا دا لتذکرنی مذکر اللہ ذکر کی مل مناجات تلو علم المناجی من یناجی لم التفت یادا چلی اذکرکا زبتا یاد کم ان الساعة قیامت آتیت رات ان کے لئے اکادو قریب دا چیز اخفیہا سرگند کم یو اخبرا شدا بل سرگند کم اخفیہا پمانا دا اظہروہا سرا یا حمزہ دا بابی فعل پکی دا سلم ما خز دا پارا دے اظیل خفاہا یا بلوانا چلا اظہروہا لا احد ان پٹ میں ساتن چاہتے ہیں سرگندوں پاک پر وقت سرگندی گی دا دوارا مانے علماء اکڑی لتو جزا دا قیمت بولی را دی لتو جزا کل نفس بدلبور کے دیشی ہریو نفس تا بجزائی ما تسا فلا یسدنک عنہا من دن کی تال را عنہا دا تصدیق بالقیامتنا عنہا عن التصدیق بها من اغسوک لا یومن بها چھ دا قیمت پر دیمان نراری واتبا ہواہو او تابداری کئی دا قبل غیشاتو فتر دا پس دا سرے حلاک شو یا فتر دا تبا حلاک شے کسرتا دم اللہ یومن بها خبر اومن لا او تم دا قیمت دا تصدیق ببارا کی شکمن شوی مما تلک بیمینکا او صدی سا پدی لاسک یا موسیٰ اللہ تعالیٰ دا موسیٰ علیہ السلام نے تپوس کئی چھ پدی لاسک دی صدی دا دید پارا چھ دا امسا اہمیت ورت سرگن کی دا امسا یواد ندا پدی کے جائبات تی قال ہی آسائی بیدا دا ما امسا دا دا پدی بانی زمہ اتوکو علیہا زپا دے بانے تکیاو آما کل سڑے سڑے شی خاص کر بودا سڑے دا امسا پا زور بانے دیر دی و اہشو بیہا علا غنمی او زپا دے بانے پانے سندما گوڑو تا شپن سرگٹے چکلی بیرے تیرانے سی پانے اگا بیزو تاو دا پلو سی پانے شکتر آور دیگی ولی فیہا او مال ردے پدا امسا کی معارب اخرى نور بلا حاجتنا پدی کے نور بلا حاجتنا دی کلنا کلا دا دسپی دا پارا ملاج دے العصا لمن عصا یو طالب سبق نوئی یو دوڑا میں ہوا العصا لمن عصا العصا امسا دا چا دا پارا دا لمن عصا چکم بچے خبر نمانی اگئی کم پکاری گی دمارو لڑم دا پارم پکے علاج دے او کلا نا کلا پیو دے کی خخ کا سترہ دا ورطا ملکا وا او کلا نا کلا دا پڑی کارم کئی یو کوئی تا پڑی نا رسی نو دے سر سر کر دام پورا بگا دا پڑی امروگ دشی دا اے کارم کئی کلا نا کلا شکن پستو میں انتیامو باسی دے مٹو کے ور کی او دیرے دلتا ور کی ستو میں انتیام پیج بجا سے باقی پانوں تپوس کیسے داملا پیدا سے نہیں رکھے گا باقی ٹکو نملا نو بس اور ادا سے ورکی پدے طریقے سر پدے بلاس تو مانتے ہو دوں اور ڈیر خلق دل کے بعد سر سادر تھڑا لے رسو سودا ہی ڈر سے تھڑ لے پورے نے بلا کارو نے بکی والی اچھی مارے وہ اخڑا دے کے بلا چکن ہوائی دیڑیا پکاری گی کل نہ کل یہ دے کے ادھر سادر پہ واچو چھتری دا پورا سادر ہٹ پہ واچو دائی سوری تم کے ناستے چھے شپنوں نے تب پوس کا بدر تا دامسا بلا فوائد سرگن کی چھے بلا ردین و خلق ہم در ندان بچ گئی چھے رب بڑا دے اسے نونو گر دیگی دامسا منا سو در تردان ندا کہلے کہ اللہ شہے ماچ دا دے بڑا را گئے ندان بدر نہ بچ گئی دان بلکہ دیر بدر تمٹ در کی زمائر کن نسا بیماری و امسان بغیر نشمت لے پچھوٹے ہی راگلے مدینہ منور کم دلتا پچھوٹے
ڈاکٹر رہتے ہوئی چیزا دا خلق دی تنگئی دکا خلق مارا تو تپوس او ما تا آرام پکارو نو دکا بیماری کی دیتا نمیر پسختو نو باخیرا خلقو مارا تمٹھا راکا باخیرا خلقو چیرا کمدوری دا جیاد پڑو دانی خلقو پورا خلق وی کمدوری دانو شفقت دا خلقو راشی سڑے ہو کمدوری دا نصب لا فائدین ولی فیہا معارب اخرى حالانکہ دمرا جواب کافی و آسان لیکن موسیٰ علیہ السلام غختا چھ رب العالمین نما دا خبری ڈیری واوری او بیا رسو دام ہوئی کہ جیرا نور تپوس کے نور تفصیلم کن خواہ دبانی دا ہوئی چھ جدی کہ خبالا نور فیدین دی قولا خچ یقین دی رالے سے امسا دا نگورا القی حال دی اغر دو یا موسیٰ فالقاها پس وی غردولا فیضا ہی حیت تسا پس داغین اجدہا جو رسوا او منڈی والی منڈی والی فالقاها فیضا ہی حیت اجدہا دا قال خذها وینسا او ولا تخف بعد حسین لکی چی خود آئے ہوئے نو پلا شڑی بانے بیانی ولا ایسے نا چکرہ بانے بانے چا اللہ تعالیٰ ورطوی میں یاری گا دا کمبل پدریا منی سا دا سیونی سا ولا تخف سنعیدها منگا بے اگر دو سیرتها الاولا حالتها الاولا بیا با امسائی دیونی ولا امساوا سنعیدها منگا بے اگر دو دیل را الى حالته الاولا دما مقصد ستایا رول ندی زما مقصد دا دے چی دا ستا موجزہ دا اللہ تعالیٰ ہوتا ہے زما مقصد دے امسانا دا مار جو رول دا نو چی تا تو یروم دا دے دا پارا چی تا تا دا خپل امسا اگا ماہیت معلوم چی دا ستا لوی موجزہ دا قال خودہا ولا تخف سنعیدہا سیرتہ نولا وزم میدکا الى جناحکا او دا خیل آستے دا کن ترخ سرا کدا سے دا او چلا سکنا دا لور ہونے ببری خیدو وادمم پی وسکا یدا کئلا جناح اے تحت العضد تخرج دا براوزی بیزا تک سپن دا نور پشان بیزا غیر منصرف تا دا کالب دا تانیس پکر آگے بقرت صفراء بقرت صفراء ندے غیر منصرف تنوین نرا دی تخرج بيزاء بيزاء النذ من غير سوء بغير د بیماری نه دا صدا برګی بیماری نه چې پلاسته برګی راغه دغه برګی بیماری دا ډیره خطرناکه بیماری ده آیتا اخرى دا د بل معجزه او دا معجزه می دوه ولې درکې لنور یا کا چې نو خو تا تا من آیاتنا الکبرى خپل غټ معجزه لوی اذهب الى فرعون ورش فرعون تا انه طغى اگر سرکش شبیره در ربوبیت دعوی کری جان ربکم العلاوی قالا موسیٰ علیہ السلام وی رب اشرح لی صدری اے خدایا پرانی دا سینہ زما دا نبوت دا بوج و امانت معمولی امانت ندے خدایا زما پسینہ کے فراخی پیدا کی او پا نور دا نبوت زما سینمو نورا کی ویسر لی امری او آسانا کی ما تا امر دا تبلیغ دا رسالت رسالت های خداوندی را بجا آوردن کاری دارد تاڑی رگران خبر دا بلی دا چه موسیٰ علیہ السلام سر خدا قتل خطرم وزکت دا قبطی وجل دا خلاف وارنٹ گرفتاریو دا غینم یریدو وحلل عقدة من لساني او پرانی دا غوٹا زما دا جبنا کتابونا عجیبا عجیبا خبری لکی دکا چی دیکھا لپا بکس کے غیبین دیونی ولو او بیا بی بی آسیئے دیلو یولو او فرعون پور ترا گئے بی دا چبتا گا ان کے نی چھے جن جمعیان میں آیا رہی چھلے والک دو جن بستا او فرعون سے دیر او چھت کنو وڑی کوالی نا وڑی کے معشوم ہوں دا فرعون گیرے دا سلو یو سلے میرے دا ما گیرے پٹی خطرات خلے ورطا ایسا دا سڑی ہے معشومان پس کنی معشومان پس کنی تدتا ملغلے کی رو انداری
حالانکہ وہ موسیٰ علیہ السلام فرشتی اور تلا سنگ انگارے اپنے تو غرور داغی دے دے پجبہ بانے دے سوالی دو اثر را گئے دے دے آبادی ٹکی کی مکل نکل ان خط دے تو وہی اقدا اور سو کوئی کہ نہ دے مصر نہ دے دیرا دا مانا نس کالا مدین کنو دا مدین دا جیبی دا وجنہ دا دو دا مدین اگر دو مشیو ونو سرے چی پا کراسی کنو چی کتو خطو ویلی بیادا ویلی تر دوئی لیکن نا خورم کنی منا جبا جبا یغا بدلیگی را بدلیگی را والا کل حال کوئی کم نہ کم یولا زلا خپلا ونی فچکے ہوتا خورب بزدنی علم یولا زلا ہوا ہے او بیادا رب اشرح لی صدری ویسر لی امری وحلو نقطا من لسانی یفقہ قولی دعوایا او دعوایا اللہم یا معلم آدم علمنی دام یعول الزلہ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی او ویا ملہم الملائکت الہمنی اللہ بر حافظ مربوط کی او شرح صدر با نصیبشی وَحْلُ لُقْدَةً مِّن لِسَانِي يَفْقَهُ قَوْلِي وَجَعَلْ لِي وَزِيرًا اُبَرْدَ مَادَ پَرَمْلَاتَرْ مِنْ أَهْلِي نَمَادَ أَهْلِ حَارُونَ شَغَ حَارُونَ أَخِيدَ مَعْرُورَ بِهِ اُفْدُدْ بِهِ عَزْرِي مَذْبُتْكَ تَعْلِسَرَ طَاقَتْ نَمَا یا زبا مَذْبُتَو مَتَعْلِسَرَ طَاقَتْ تَرِي اَذَرْ قُوَتْتَمْ وَي او اَذَرْ شَاتَمْ وَي نَمَا شَاتِكْ لَكَتْ وَأَشْرِكْهُ فِي أَمْرِي بَنَا بُوَتْتِ مَسَلْ شَرِكَ اغم نبیکا کہ نصبحک کثیرا دیدہ پارا تمہیں بستا تسبیح وائی اوڑے ایک اور دو گیارا ونذکرک کثیرا انکا کنت بنا بصیرا تیتا مومن خبردار عالما بی احوالنا قال اللہ تعالی دعا گانے قبولکی قد اوتیت سؤلک قد اوتیت مسئولک تاك مسؤول ذلك يا موسى بأبائنا تقبلي ولقد مننا عليك مرة أخرى ما فتابعني إحسان كنو بل ظلم يأدري بل ظلم يأدري إحسان كنو أغدا إذ أوحينا إلى أمك ما يوحى كلتنا إلهام كنو استعمورتا ما يوحى أغا إلهام كنو وحينا مراد إلهام به یا دے بل پیغمبر کا ذریعہ دیتا دا خبر رہا رسول بلی وا الہام رسول او ہے ناو دنا دانا پس ماوی لازمان بان تفسیر یا راضی اقذفی و نسی غلط اما فائق لکھونا اقذفنا اقذفیہِ اغر رواہی موسیٰ علیہ السلام یعنی کی گرہ فِي تَعْبُوتِ پَسَنْدُقْتُ وَتَدَرْبِيُوْ سَنْدُقْ بُوْرْكَ فَقْذِفِیہِ او بیا اغر رواہ دا تابوت بے فقذفیہِ کدا بہن زمین تابوت ترا جیرے فِي الْيَمِّ پَدَرْيَئِ نِلْكِ مَخْتِنَا اقذفیہِ اغر رواہی دا موسیٰ فِي تَعْبُوتِ یعنی کی گرہ او فقدی فی او بیا اغر دواہی دغا تابوت فی الیم میں کرنے کل پرچہ کے راشی طالبہ اقدفی او اقدفی دوارو دمائنو برجیو خیا مقابل طالب وی چھتا دنگانی اقدفی دمیر موسیٰ تراجی رہے او دنگان تابوت تراجی رہے فی الیم میں فلیلقی فی الیم مو پس اب اغر دی دریاب دلرا دبک اسم اغر دی بس ساحل پغارا مجاز دے دریافت القا ثابت کا یا خود ہو عدولی او باب علی دلرا زما دشمن بے علی و عدول لہو او ددبم دشمنی زما خود کا دشمن دے چدا انا ربکم العلا دعوے کری دا او دد دشمن دے زکا چدے با ددن یریگی نجومیان و تغیری وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَغْرْضَلُ قَتَابَنِ مَحَبَّتًا مِنِّي محبت تقبل طرفنا چاہ بچلی دونوں بس اغشتو ہے
اللہ تعالیٰ موسیٰ علیہ السلام تا دمرا لوی شان محبوبیت ور کرو چه چا ولی دونو بس آغشتو بید آباد باشون بیر خکولی او دیر خط طبیعتی جاری مارینا ارتا تخان دیناری اوی رچی وائل ما خکولی کم اللہ تعالیٰ پا موسیٰ علیہ السلام مانوی محبوبیت پا غرزولو یحبوکا کل من یراکا یحبوکا کل من یراکا ولتصنع على عيني او دید پارا لتصنع چستا تربیت کشی زما زیر نگرانی دا دشمن پلاس ولتصنع ولتربا چستا تربیت کشی على عيني بید عدوی بید عدوی پیغمبر موسیٰ چی دے اللہ تعالی دا دشمن پکور کنی ہے او دا سامری نم موساو اگر لگیا دے فرشتے نوی دے آرامی پیدا شوی دے نمور اگر دولوی وغار کی فرشتہ والا اطلا او دا خوراک انتظام بے کولو شاعر وی وموسلذی رباہو جبریل کافرو وموسلذی رباہو اگر موساو چھ جبریل دا اگر تربیت کولو اگر کافر دے اگر ظالم بے عجل عبادت بانی خلق مشغولکو او موسی الذی رباه فرعون مرسل پیغمبر دی اللہ تعالی دا قدرت نہ خخے اذا تمشی اختک کلا چتلا خور استاد خور نم مریم دے مریم اترخ کی جو پٹی لانے دا وڑکے ونے بکس گئے اگا پٹکڑے لے او بے دریانی کو غزولو او لرے دے لے ورفا قتل دریانی لیو لخت دا فرعون بنگلی تا تلیو پاگی کی دا بکس لارو دا یک دم شاہی دروازہ بانی وردن رسو سکوری چی دا فرعون خضی و بیندی دا غی بکسی را چاپی را دی او دا معشوم تیرا ایس تیرے دا فرعون خضی حکم کو شابی دا معشوم اگ اخکاری اگا خضی راولی چی دا چا اولادی دا کم خضی بچے چیونی دا غی پسی نکی بیا پیوی لیکن دا یوزنانا پیم نسکل او دا غخور مریم ولارا دا تماشا کی از تمشی اختکا کلا چستا خورم تلا امدیوی حل ادلکم على اہل بیت یکفلون لہو یکفلون لہو لکم ما تذکور یو خدا معلوم اللہ غبا دے بچی کو اڈر خدمتو کی وهم لہو ناسحون بی حل ادلکم ذتا ستو نخما علاما اغسوک یکفلو چغبل دے بچی تربیت کی دے بچی تربیت نکی فرجاناکا پس منگتا واپس کی الى امکا ذکر دے نورو خودتے نورو دلو وحرمنا علیہ المرادیا وحرمنا منگا حرام کلو پدے بانے نوری سینے دے نورو خودو سینے اگا بالکل دے نورو دلے دا چا تیم پخوا کے ناغشتو فرجانا کئلا امکا کئی تقرر اینوها دا فیران خودی میں چا سابی بیندی تیوی سابی دی انجینی سر دادا ماشون بودا دا چکا مخدر رتا خیئی غیتے بودا چنانچہ خبال مورتا اللہ تعالیٰ پا دے طریقہ با نراوس لیکن کئی تقرر اینوها چی دا غیستر گی یخیشی بی رویتکا دا بچی پلی دو دا موستر گی یخیگی ولا تحزنا او دید پارا چیغا غم نکی دید پارا چیغا غم نکی یادا چی لا تحزن چی تغم نکی دکا بولو کہ معصوم چی دا مورن جدائی جاری بیا وقتلت نفسا تا قتل کرو یو قبطی من آل فرعون فنجیناک من الغم منگتا تا نجات ترکو دا غم دا قتل دا قتل دا غم نمو تخلاص کے ذکر غم داو چدا مادورا لیا گناو کا اللہ تعالیٰ وقتا دا قتل بخل ذکر دا قتل آمدن نو دا شکم ننو خطا انو فنجیناک من غم القتل وفتناک فتونا او منگا امتحانونا غشت لدستا امتحانونا تابا دمنا بلا امتحانات را وستی فلبست سنینا تادرن تیرکو لسکالا فی اہل مدینہ دا مدین پالاقا کے
دا مدین علاقہ دا مصر نا دا تو رضو پا مدل بانے لے رہا سم جئتا بیاتر علی علا قدری یا موسیٰ پھائیو خاصا مدا سامر سلویق قال پورا شویر ہے اس تا نبوت تاج تا تا پسر کے خدوشی علا قدر علا راس اربائین سنا وَاسْتَنَعْتُكَ لِنَفْسِي مَا غَرَكُ تَعْلَ رَدَخْ پَلْدَانَ دَ پَارَ اِذَهَبْ أَنْتَ وَرْشَتَ وَأَخُوكَ اَوْسْتَارُورَ انتا بانے پوئی گی اس کو پوئی خاجی شکر دے اِذْ بَانِ تَعْلِبَانَ سُمْ لِنِ پوئی چلا دے سخبری کئی چکل دا دمائر راشی اِذَهَبْ أَنْتَ وَأَخُوكَ مَارَ تَعْلِبَانَ کنی دی پوئی پروانشتا لگدی ترجمہ اوڑی کی تعلیب تا کافی دا بآیاتی ولا تنیا میں کمزوری کی گئی فی ذکری لما ذکر کی کمزوری کی گئی میں ونا یعنی ونین دادا ونا یعنی نہ دے میں کمزوری کی گئی زمانہ پا ذکر کی اذہبا ورشی الى فرعون انہو تغا رسر کا ششور فقولا لہو پس دارو ہوا یغتا قولا لینا نرم خبر نرم بعد تبلیغ نرم پکار دے نرم نرم و نرم خبرو اثری او دا سخت خبرو اثر نہیں بعض طالب خلا کورتا تلے نہیں چپلارتا و مورتا لگیا دے غصشی مشرکان شوئی دا شوئی او دا مشرک بچیا رکی گا دی شڑی یک دم پا نرم طریقہ با خبری کہ یک دم ڈل دا مشرکی حکم من لگے بعضو تبلیغ دیر پا مزا مزا پکار قولا لہو قول اللینا قدرتی نرمی داد معاند اگر تیزی بالکل ختم کی دا تبلیغی جماعت والی خود جماعت تے دائی سختی نکی کہ یو دکاندار ہوتا بدر دموئی خان میں منتے دے جماعتوں نے موٹلی جوڑ کڑی نی دائی جب تو اٹل کی دیر اشکی در دیتی جماعت آئی ہوئی ہے دائی بالکل گھگ نکی بلکہ کہ سوئے ورطا کندلی میں کی سب آتا دائی جاتے سلام واچے اصلاح حیران جی اللہ اکبر عجیبہ مخلوق دے دے نرمی دا پڑھے کے باقیدہ لا رکھے بعد تواقعی او دل بیان نکا چپا مدینہ من عورت کے جو پاکستانی او دا دکاندار جگر او اخی مغلد کندلی جو ملتا کوئی لاغا لاغا مانا تب اس کے جگہ مو خندل عرب چلے سوئی میں رہتا تا دعا کئی سوئی خطا تم کندلی کئی اسمی دخلی نووتن عرب ٹوب کو دا گیرے نیسی اخکولی چی پیغمبران ہمیشہ قوم تا دعا گانے کئی فقولا لہو اس خبری اگر دا خبری ویچی ان لکم ربا تاسو پروردگار دے و ان لکم عادا یو رضب بیادا اللہ تعالی دربار تولان دکھی گی و ان بین یدیک جنتا و نارا مخی بیا جنت دا سے پستی پستی خبری ورطا شروع کی دانا چی کافرا انا ربکم را لالی ویلی دی خریر غرکا خریر سردان برا برے نا سمی خبری ورطا شروع کی چی ان لکا ربا ستا پروردگار دے و ان لکا معادا او و ان انت بین یدیکا بین الجنت و النار مخ کی جنت و نار دے زارا سمرا اعلا خبری دی لعلہو یتذکرو شاید چگہ نصیحت قبول کی ہو یا خشیا ہوا کم از کم ابھی ری کالا دوڑو دلہ دربار کی درخواست پہ کچھ ربنا اننا نخاف منگ یریب ان یفرط علینا چرتا ہم من زیادہ ان کی دا عقوبت سزارا نکی ہو یا تغا سرکشون کی کالا اللہ لا تخافا ہم یریب اننی معکما لتوصیما بالعون والنصرة اسمع زاورما وارا زساس لغا گفتگو اورما فاتیاه ورشی راشی وتفقولا او بیا ورتوائے پیغمبران تا طریقہ دا تبلیغ ما اللہ تعالی خی ورتوائے انا رسولا ربک رسولانی دے تنویب پیدا خسر اپنے ہوتا فَأَرْسِلْ مَعَنَا وَلِغَ مُنْسَرَ بَنِ اسرائیل مَا
فلا تعذبهم او دیتا سزا مور کرو دا اعمال شاقد پدے شروع کری دی دا خر ندیات کار باغ دا بنی سرے ناغشتو او بیت الخلاغان او نالی بے پی سترکولی قد جینا کبی آیت مگر علی لتا تنخد جانب دربنا را گی رئی دبر تست خرید دی مگر تا تیو نخر علی دا وَالسَّلَامُ عَلَى مَنِ اتَّبَى الْهُدَى سلامتی آداد عذابنا سلام نباغس عذاب نباغس رہے بچی عَلَى مَنِ اتَّبَى الْهُدَى اِنَّا قَدْ اُوحِيَ إِلَيْنَا يَقِنًا مُمَنِ وَحِشْمِدَى دادی خبری ان اللہ عذاب سمرا لا تقلل ان اللہ عذاب عذاب دا اللہ تعالی عَلَى مَنْ قَذَّبَى باغ چاب وی جگن پیغمبران تکذیب کئی و تولا رو گردانی کئی قال فرعون و فمن ربکما یا موسی ساسو رب سوکت تاسو چو انا رسول ربک انا رسول ربک سوے اگر رب سوکت یا موسی موسی علیہ السلامی مخاطب کدک خبری دکو لے ہمیشہ نہ پارا تسو خبری کئی نہیں بابا غصر تو خبری کئی قال ربنا الذي زما پروردگار ذات آتا کل شئن چه ورکڑے دے ہر یو سیزتا خلقہو خلقت خلقت چه غصر صورت چکل لے دا اللہ تعالیٰ ورکڑے دے ثم حدا بیا اللہ تعالیٰ دا سجنتا ہدایت کو دخل اخل منافع ہر یو سرے دخبل نسی سجن پہ جنی چکے حیوانم دے حیوان تا پتہ دا جدا گیا میں تا نقصان رہا کرنا اگر نخلی اور چکم شیغ تا فیدہ ورکی اریو حیوان خبل دوست اور دشمن با قیدہ پہ جنی قال فما بال القوم الاولا صدح حال درن بنو قومنو تکنا بک پرستی زمنن بدوئے دا مخیر طور خلق عبد صلی اللہ علیہ وسلم نو مطرفی سے دا ما قبل کے بعد صحیح کے شروع شمیل ہے دا خدا زڑی زمانی حالات تھی سر حال لقرون اولاو ماننا اکثر ہم کام عبد صلی اللہ علیہ وسلم قال موسیٰ علیہ السلام علمها عند ربی جبی علم اللہ تعالیٰ سردے فی کتاب لوح محفوظ لا يذل ربي ولا پروردگار نہ خطا کی ولا ينسى او نہ پاگل نسیان را دی الذي اللہ تعالی اتے جاللکم الارض دی گردور تاسو ته ارزم کا مہدن فش کدا رور پشان گرم وی یا رو پشان نرم وی سنگ دوسی دی مسالا کلکم او بویت لتا سولا پدی کلار پدا غلمت دنیل لاری دی وانزل من السماء ماء باسمانون او بنازل کی فاخرج نادی پس اللہ تعالیٰ نازل کی پدیسر آزواج من نبات شتا مختلف سبزیوں سنت التفاق سے کلو اخری ورا او سروی تکی انعام کو قل بناور ان فی ذلک لآیات تذک نخلی لأولی النہا خاندان داخل نحاد نحیت جمل اقل دکا اقل سڑے دناکار خبر میں منکل نکا دجا دجیت جمل و دما دجیت جمل منہا خلقناکم جد غزمکن پیدا کئی ماتا سو وفیہا نعیدکم دوبارا بیا تاسو غزمکن تنیدم پدے کے رستہ سے قبول بولی وفیہا نعیدکم بعد الموت ومنہا نخرجکم یوم البعث ومنہا نخرجکم یوم البعث تارتا اخرى بلدہ ولقد اریناہ من اخول فرعون تا آیاتنا امجزیخ پلی کلہا ٹولے چکم دا موسیٰ علیہ السلام پا مبارک لاسو سرگندی شوی فکذبا پس فرعون تکذیبو کو دا موجزو
و ابا انکار کو داغے دا قبلوں نا قال اجئتنا تراغلے لتخرجنا من ارضنا بسحرک یا موسیٰ فلنأتینک خامخام نبراول تاتا بسحر جادو مثلی فجال بیننا اگر دو دمگا ما بین کے اخپل ما بین کے وعدہ جو دے مقرر کا موعدن یا در فی زمان دے رز یا زے کم زے کے وہ مقابلہ کے لا نخلفوه نحنو مذبم خلاف نکو ولا انت تب ہم خلاف نہ کہ مکان سوا دا سے مکان سے برابری دا سے برابری ساؤ زما پما بین کے سمانا د مصر پلان کے میدان خدے تاتم نسبو دو منتم قال موعدکم فی وقت دوادی یوم الزینتی دا اختر رزد دا شوری پرد بالتا لوی اختر اور تمام خلق بمصر کے راجم او ان یحشر الناس وقت بتائی کہ خلق راجم مشیب وقت چاشت کی دا نہ خلص بجے ٹیم کی دا کم نہ ترجمے دا پارا نہ بجیخ ہے کم طالبان چپا بونا راضی پہ خور مردان نہ پدا کا ٹیم مانے رو رسی دا برابر دے قال موعدكم يوم الدين يوم العيد وغيوم عاشوراء ايضا لسم خرم برد من اللي يختار قوله وان يحشر الناس ضحى فتولى فرعون فصلى فرعون فجمع كيده دجمع كالخل تدبيرنا ثم اتى براغ بوقت مقرر وقت مقرر بان براغ قال لهم موسى دي آيات جادوگر پورے تفصیل نہ دے نور دین کے خدا کرے تیلاگانی میرا اسے جادوگر تو چرا سے ڈیر لو انعام دے دا موسیٰ او دا غدر اور سر مقابلہ دا وہ جادوگر تو موسیٰ علیہ السلام ویلکم لا تفترو علی اللہ کذبا تفاصیل ویشل درو سو کوئی بیز درو سو کوئی ویاز درو بعد اتیاؤ ضرورت خبر رسولیہ اور دیکھ اس بہت نشتہ اگر دا مانا دا سحر و ساحرائی وا دا سحر و ساحرائی دا مانا وا اور با ساڑی لوی اعلان کرے لے نو تا دنیا دا گھٹ گھٹ میں دا دوگر را لے چمہ گا انام حاصل کو قال لہم اوی موسیٰ علیہ السلام لہم جا دو گوتا وَإِلَكُمْ حَلَاقَتْتَ تَعْسُلَرَا لَا تَفْتَرُوا مکڑی پہ اللہ والے دروغا فیس ہٹ تم اللہ بتا سوالات کی بے آباد بقد خواب من افترا نہ مراد دے اگر سڑے سے دروغ تڑی اثر مقابلہ مکوی بے مقابلی ایمان والے فتنازعوا امرهم چاوی الکا جادوگر نہ دے موسیٰ علیہ السلام مبارک مختے چوکا تلویدہ دا جادوگر مختے اور دا خبری چوکے دان دا جادو گرن دیدے چی پی ایمان راڑو دیروے دا علیمانو نن خدا گٹے بیلا ترز دا دمرا لرن لرن دا ایمان را دلیم اور مقابلہ نہ کرو تا کمبوری خبری والی کرو فتنازا ہوا قال البعض انہو لیسا بساحر بل ہوا نبی دا پیغمبر دا و اصر النجوا ہو دے پٹو کا مشورہ دم دلی کا مشورہ تو جس نور ہوئے کہ انہا آبانی لساحرانی یقیناً دا دوارا جادو گردی ان مخورم من المسقل دا قالو تفسیر دا نجوا دا مشورہ خلق دا کل خلق لگا دا مشورہ کل کہ نجی دا دوارا ان مخورم من المسقل یا ان بحروف ایجاب نجے حروف ایجاب سودی علم دا غیر نعم دا کمانا دا نعم دا حاضان لساحران لیکن خدا دا چین مخفف دا دا علام تاکیدی دا غیر پر نخدا دا دوارا جادو گردی یرید ارادلری ان یخرجاکم ستاسو باسی
من ارضكم بسحرهما ويذهبا عشبودي بطريقتكم المسلى. جادو بطريقتكم المسلى مراد دا جادو اگر شہرت ہے. فاجمعوا قیدکم فاستاسکو جمع اخبر تدبیر سم اتفاق تدبیروں کے ثم اتو صفا بیا پیو صف ادھرے گئے سو تر پنجیو اس کا سنے نجا جو گروہ بوشو پنجیو اس حسن مصری ہوئی اور پہ ہر صف کے ذر کا سان دے پنجیو اس ذر پنجیو اس کا سنے بھی اور ہر صف کے ذر پر والا آلی اور بعد مفسرین وینا اتیاو گروہ کا سیدھئی وقد افلح اليوم کامیاب بین من اغسڑے استعلا چ غالبش. قالو اوی جادو گرو یا موسیٰ اما ان تلقیا یا تا امسا والغردوا اما ان تلقی عصا کا اولا دلن بے گزار کے کم دے گزارو کو و اما ان نکونا یا بشنگا اول من القا. قال بل القوا تصقل امسا گانے پڑیو گر دوئی دا ہر سڑی چرے امسا او یو پڑے پمٹو فیضا حبالهم پس دا گئی اگا پڑی و عسیهم دا گئی امسا گانے عسیهم دا سا جمعنا یخیلو الیه خکارکی دی موسیٰ علیہ السلام تا من سحرهم دا گئی دا جمعنا جدا وجنا انها تسعى صدام اجدها گانی دو منڈی امانی او لکس کے تزرا غٹ خاماران موسیٰ علیہ السلام تخکار دل چدا ما طرف تر روان دی فاوجس فی نفسی پس پٹکڑا فنفس پل کی خیفتن یرا موسیٰ دا موسیٰ دا وجس را پرا فائل لے پٹے کا یارا آخر بشر دے بمقتدہ بشریت سڑے لمار نہیں گی یا بلالا چو ہو دا از دہاگانی چی دا قوم اوی نو دا قوم بطول دا جادو گر ملگری شی نما پا کسو دانی مسلمانی کری اگر آنو آنوڑی اگر آنو آنوڑی زکر آدم اللویش دا جو چوگوی ہوئی رکا دا سر دا جادو گر پی غالب شورا دائی دا دیو منو نو دو مانی دی فینا یا خدا چبا مقتضی بشریت دا مارانا نو یری دو سنے یقینن مارنا یری گی او یا دا چی دینو یری دو چی دا دماسو مرگری چی دی اسی نا دیر دی طرف توانو دی. قلنا لا تخف انکا انتا الاعلا وعلقی ما فی یمینک اگر دا ورس وقت ہے سال آسو کی چکا مامسا دا دغے وقت تلقف دا با تیر کی ما سنعو اگا ماران چی دے جادو نے جو کری لقف یلقفو مانا بلا عیب لہو یو شے تیرہ ول چی سن پیونوے نگل جانا مانا دک سی یونوڑی تیرون انما یقیناً اگا اجدادانی سناؤ چدئی جوڑی کری دی قید و ساحر نہ تدبیر دے جادوگر دے ولا یفلح الساحر نہ کامیابی کی جادوگر ہر کی چرا رہے. فالقی السحرۃ پس پریوت الجادوگر سجدا للہ خدا تبسیدہ ولیرا ولی میں شناسد پتا لگے دا چی دا جادو نے دے دا کہا دا جادو ماہرین استادانو. قالو آمنا برب حارون و موسیٰ زمانگم دا موسیٰ و دا حارون پر ابی مان دے. قالا فرعون ورطوئے امنتم لہو آیا تاسو ایمان رارو دا دا وجنام قبلا نادن لکم مادر تلا اجازت نئے در کڑے انہو یقیننا موسیٰ علیہ السلام چی دے لکبیرکم تاسو مشر استاد علمی جی دا فن مدنس دکڑے اللذی علمکم السحر تاستے تعلیم دا سحر در کڑے دے. فا
فلو قطع عنا ايديكم خما خاطب ابريكم ستاسو لاسونا خلاص وارجلكم اخبيك لنخبة من خلاف ولو صلبنكم ربطاسو بانسكما في جذوع النخل على جذوع النخل في بمنا دعلال ولتعلمنا تاسو بطولكي اينا اشد عذابا چسوک بے پم ان کے سخت عذاب ورک ان کے موسیٰ دا طرف نبا عذاب در بات نزوی رہی ہو کذا ما دا طرف وابقا قالو لن نؤثرکا ابنا نغرکوتا علا ما جاءنا من البینات آگا خبر چھ منتکم موجزال دا موسیٰ عظیم موجزم لولی دا والذی فطرنا فاقزم انت قاض لن نؤثرك على الذي من ترجي نظر قوتا تا فاغا خده شمده پیدا کرده خده خده ده او تفرعون فاقزم انت قاض تفیصلو کا داغا خبری چکے فیصلك انکے لن نؤثرك هرگز من تا تا ترجي نظر قوتا انما تقضي هذه الحياة الدنيا تشكم فسليك أخذ ديد الجندون دنيا فسليني ونحن نرغب في الآخرة ونحن نرغب في الآخرة إنا آمنا بربنا من بقبل فروردگار بان إيمان لذي ليغفر لنا خطايانا دام من بقبل شمقابلو ترالو ميدان كودريدو وما اکرحتنا علیه اللہ تعالیٰ و من توبہ کی آگا جادو چتابہ پہ منگا مجھورا کولو فرعون بجبرن دکور نزوانان پزورا غشتر چی جادو دکوی دی وجنہ جب تک جادو ختم نشی لکنن سبا مور اپلا پزورا بچے لگی چنگریزی دکا دا فرعون بجبرن اللہ کا یو زیبرا لے گی چرا سحر پگر سکی سحر دکی اگر دمانے کے بعد بادشاہان تو ساحران پیدا پکارو نن سبا اور تسیستانان پکار دی چھ خیرہ کٹی او آلہ جنگی آلات پیدا جوڑ کی اِنَّا آمَنَّا بِرَبِّنَا مگر اللہ تعالیٰ وحدانیت مانی ایمان دارو دا فرعون ربوبیت نمانو دولی مو ایمان دارو لیغفر لنا خطایانا او لیغفر لنا ما اکرحتنا چه اللہ تعالیٰ بخی منتا غا سحر چه تابا پی منگا مجبور کولو من سحر واللہ خیر و ابقا او دا اللہ تبارک و تعالیٰ نعمتنا بہتر دی و پائدار دی ما عندکم ينفد وما عند الله باق حسن بصري با شاگردان تسبق خولو نتنی آیت تبراغ نحسن بصري با بی عجبا لقوم عجبا لقوم تاجب بی قوم تاچی کافر او من سحرة من اشد الناس کفرا غلط کافرانو اور سخل ایمان فی قلوب رأیت اللذی مراتن عاصب نوائل اور طول اگا خلق چی قیمت نمانی اللذی کفر بی اقالا اگا عاصب نوائل وائل لَوْ تَلَنَّا مَا تَبَعَغَ دَيْكِ مَرَا قُلْكِ مَا لَوْلَاد مَا دَلْتَ مَا لَمَالْدَارِ مَنُوَ عَلْتَبَمْ زَمَا دَ قَابِلِيَتْ تَوْزِ نُخْدَي مَا تَمَالَ وَزَيْرَتْ رَاكِ عَلْتَبَ دَسَا تَدَرْكَمْ اَبْتَلَا الْغَيْبَةِ آیا دے خبر شورِ پَغَيْبْ او قدنی ہوئی دا اللہ سر آسمنی والے دولت تمالو دولت ترکو
کل ہرگز دس ملا سنت تو ما قالو دلائی دا کفر دا کلمات منگل ویڈیو سڑے من ہا اولائی دا مسلمانانو نا یسحب الایمان ستین سحب شبیتو کا دراسب مومنی او یبیعوه بسمن یسیر حیورت کے طول ایمان خرد آئے حلق تو نمر کافرانو خوچ کلے دا موسیٰ علیہ السلام موجزو کا تو ایمان راڑو ایمان تمر مضبوطو چھتا فرعون اگا دڑاکی اور دمکی اور عذاب تے انکتر او دا اللہ تعالیٰ آخرت شکندن غورکو شہادت قبول کو شہادت قبول کو حسن بصری در پلے زمانے خلق بارکی وئی چھ دی مسلمانانو کی دش پیتوش پیتو کالو راس مسلمانان دی خوچ پڑے راشی پیور اس کی پلگو پیسو خپل ایمان خاص کی پلگو پیسو او دانم سبا منگبون من سبا پلگو پیسو دا پارا بیا دین اور اسے بری خیقات یعنی ایسی ہے یہ پرویزے بھی اور حسن ابن عباس پسنی ہے ابن عباس موی اصبحو سحارتا سار تیرا پاس دلیو دا خوبنانو جادو گرو و امسو شہداء محان کے میں شہیدان شروع پھر ان کو قتل کر ابن عباس موی دیر دی آیت تا چو قتل نو دیر دا غب شروع وی اصبحو سحارتا سار تیرا خوب را پاس دلیو دا طول جادو گرو و امسو شہداء محان کے میں شہیدان واللہ خیر و ابقا دا اللہ تعالیٰ بدلی بہتری دیو پائدار ما عندکم ینفدو وما عند اللہ با انہو پتا کچھ سرشان دانے من یات ربہو سوک چرا دی پروردگارتا مجرمن فین لہو جہنم لا یموت فیہا ولا یحیا دے با جہنم کی نمریو نبا جو دیکھی ارتفاد نقیدین رانا منطقیان ہوئی چھ اجتماع دا نقیدین ہم باطل ادا اور ارتفاع دا نقیدین ہم باطل ادا اور حالانکہ دل لکھ ہو ارتفاع دا نقیدین رالا لا یموت فیا نبالتا مرگیو نبالتا سبھائی مفسرین منطقیان دی یواز منطقیان بانے دیوانے بنے گی من لوگ امام راضی نلوی منطقی و فلسفی سو اگئی ہوئی لا یموت فیا ولا يحيى لا يموت فيها ولا يحيى حياة طيبة تنفعه داخل جن جنفور كي دا جهنم بسو جن غير خوب مرخي جن دي بني لكن غا جن پا جن دي ساعت نده لكن نكري سنو ده يره جس ده سجن دي ده سجن دي ده كت موت سوري کرده ده سمانا اگر حیات کل موت تے میں جو دیکھو بگی لیکن اگر جن بس جن وَلَا يَحْيَا اے حیاتاً طیبتاً تنفعوهو وَمَنْ يَعْتِهِ سُفِرَاشِ اللَّهَ تَعْلَاتَ مُؤْمِنًا تَلِي حَالِ كِسِ مُؤْمِنِي قَدْ عَمِلَ الصَّالِحَاتِ فَأُولَائِكَ لَهُمُ الدَّرَجَاتُ الْأُولَى دَئِدَ قَارَ بَدِئِ لُولِي دَرَجِيوِ فَجَنَّتْ كِسَلْ دَرَجِيوِ اوپا ما بین دا ہر درجی کے دمرا مسافت لکا بین السماع والارد اوپا ٹولی کی اچھتا در عزت جنت الفردوس جنات و عدن دا بدل دا الدرجاتنا الدرجی سلی جنات عدن دی تجری من تحت الانہار خالدین فیہا وذالک جزاء من تزکا تا بی بدلا دا آغا چاچ دان دا گناہ ہونو نپاک وَلَقَدْ أَوْحَيْنَا مِنْ وَحْيِكَ وَمُوسَى عَلَيْهِ السَّلَامُ سَنَّ وَحْيَ دائماً دا أوحى أو دا نادى نقص بأن التفسير لذي أن أسر بعبادي بوضة مادى بندقانا فاضرب لهم بأوى هديت لارا وبحير يقول لنك أوچا أن أسر إسراد سبين فيلي أو جسو مع الارواح اسرا بعبده تبی خبان رسول اللہ بجسده المبارک ستم دنو معراج او اسرا کرے ان اسر بعبادی اے اذ حب بهم لیلا تا
لا يراهم الاعداء چه دشمنان نیو فضرب لهم تجوید خداوندی او حدود پارا لارا فی البحر یبسا غو اچھے علارا با اچھے لا یبس ای کے با خٹ نیو خٹ مٹ بنیوی بخت بنیوی لا تخاف تبا نیرگی درکن تدین چه دشمن متا قابو کی من ان یدرکت فرعون و جنودو ولا تخشى او تبني رجل غرقدون فاتباهم وارقصي تابيس فرعون بجنودي فغشيهم فاسقطن فرعونيان لرا من اليم بدرياء سمندرنا ما هغ سمندر غشيه اسمم لي سمندر نو لا طول تكمنو غرق لو بطك ما كتفخيم ما غشيه اغ سمندر چلئی پٹکل دا دمر لوی سمندر دے چلا یعلم غور دا غی جوروان ندے معلوم الا اللہ مگر اللہ تبارک و تعالی دا و ادل فرعون قومہو گمرات فرعون قل قوم اب دویت دتا اس کا سبیل الرشاد ہے لیکن پا غلط ہے وما حدا او پنی غلارنو اب ہوئی و اہمیتو سبیل الرشاد نغلار لتخن دمہیر قلدن لارے وطوخن یا بنی اسرائیل اے دے عقوب علیہ السلام بچو اے صاحب زادہ گان صاحب زادہ صحابیق صحابیق دا صحابیقان اسرائیل قد انجیناکم ما نجات در کتاستا من عدوکم دا دشمن استاسنا ووادناکم اما تو سروا دو کا جان انجیناکم من عدوکم ووادناکم جانب التور ما تو سروا دکڑی وا پجانب تور الایمنی چخے طرف تے ونزلنا علیکم المنا اما نازل خلق پاک خپل نعمتونه بیان نہیں مگر نازل کڑی بتا سمانے من ترن جبین والسلوا بٹی سلوام تو یا سمانا مرتب بٹی دیتا کلو خرائی من طیبات ما رزقناکم دا تازاو تازاونا تازا تازا بٹی دی نیسا یا علا لوئی زخیران دوزی مکوئی ولا تتغو فی سرکشی مکوئی فیحل علیکم نادل بشی بتاثبان غزب زمان ومن یحلل علیه پچاچے نادل شو غضب زما فقد ہوا اغپرے ہو تو جہنم تھا ہوا پمنر سکت سرا والنجم اذا ہوا و انی لغفار ترغیب دے زدیر بخن کے املی من تابا چو سڑے تو بوبا سید شرکنا و آمنا و عمل عملا صالحا و عمل صالحا و عمل عملا صالحا ثم اہتدا و ما آجلکا ان قومک یا موسیٰ موسیٰ علیہ السلام اویا تنا منتخب کل چکوہ تور تب بوزم اچھے تور نزدور شو نو موسیٰ علیہ السلام قدم تیز کو او قوم و پس رستو دے نو اللہ تی تپوس کی چکمی خبری پجلتائی کو گزونو تارا را دا قوم نا اغیخ لا رستو را روان دی قال ہم ملائی علا آخری یر جی اغیما بسیر روان دی واجل تو الی کا ربی فلا مالك جلتي فلي ترضى كتب مان خشانش ما استا امتصال امر بامتصال امر كتسمر سرعات دمر خلق قال فإنا قد فتنا قومك ما تفتنك وزول استا قوما من بعدك استان قص لو اشقد لك نذيات وأذلهم السامري كمرات وغير السامري فرجع موسى إلى قومه ما قدس موسى علیہ السلام اختل قوم تا بعد ما اخذت تورات دا تورات تختی پترخ کی اولی غدبانا اصفا قدی حال کی جو غصو او تأصف او غم کے ان کے افسوس کے ان کے قال یا قوم علم یعیدکم ربکم ولخبتا سوادا وقری وادا حسنا خوادا چه تورات بدر قوم فطال عليكم العهد ولما نظر بان يبدش ام اردتم قطاس اراده كريدا يحل عليكم سنادلش قطاس وان غضب من ربكم فاخلفتم موعدي
بس زما دوازی تاسو خلاف کو قالو ما اخلافنا من خلاف میں نے کہا رستا تواد کے بملکنا بقدرتنا ولكننا حملنا مما نبار کری شیو زیورات من دینة القوم دا زیورات دا قوم نمنا دا قبطیان دا خلو اگا زیورات را لیو فقدفنا ها من اغو غردولو او سامیلی دا کوئی میں غردول ما تیرا کئی ما تیر چل را دی فقدالک القا السامیریو فاخرج لهم پس اغراو استلدل دا پارا عجلا سخی جسدا اعتبار دا جسی شکلی شکل نسخیو لا روح فیه لا روح فیه تغیق روح نو او لہو خوار آواز کولو ابن عباس بوی لا واللہ ما کان لہو صوت ولیس لہو روح انما کانت تدخل الریح فی دبره وتخرج من فیه والصوت من ذلك فیغٹ پیر کی کہ ہوا ورنہ نوزی اور بل طرف تو دن باقی تھا شپیلو گنے یا دا بو بو گنے آواز کی گی خلقوی دا آواز ہے وہ ہوا ورنہ مجوف جو اکڑو مجوف نے ابن عباس پا قسم کھڑو چلا واللہ ما کان لہو صوت ولیس لہو روح انما کانت تدخل الریح فی دبری وتخرج من فیه والصوت من اجل ذلك دیو جنب آواز راجو او حسن بصری سوئی حسن بصری وئی فاخرج لهم عجلا حيا اكد جنده لحما ودما لحما ودما لكن قوی خبر ہم دک قدا چکم ابن عباس قران خو دا کافرانو خبرم ذکر کی دا ہیام سوئی ما یہلکونا الا الدهر نواقد دهر اغا ہلاکت را ولی اللہ را ولی ندیو جنا دا غا دا سامری خبر چما دا جبرائیل امین اسکو کتو دا غی خورا میرا اوچتا کتو دے کہ میں غردو لگا کول دا غی دروغ دی فقالو هادا الہکم و الہ موسیٰ فنسیا خلقو چلا ساسو الازر دا موسیٰ نخبل خدای ارشوی دے افلا یرونا آیا دا خلق نوینی اللہ یرجعو الیہم چلا غسخے جواب آگئی تنیشی ورکولے قولا دا قول ولا يملك لهم او دا سخي مالك ندا دلتا دفع در در المانا دفع در ولا جلب نفع نورت نفور كولش ولقد قال لهم هارون من قبل دا موسى عليه السلام دراتلون مخكم هارون قوم دا عجل پرستين منا کرو چلک دا سخي عبادت مكوي ولا يملك لهم یا قوم انما فتنتم به اے قوم استاسو آزمائش اغشت شوید پسخی سرا وان ربکم الرحمن تاسو پروردگار رحمان دے للی عجلو عجل للی وان ربکم الرحمن للی عجلو عجل للی فاتبعونی واتیعو امری قالو خلق ورتوی لن نبرح علیه مگب ہمیشیو پد غصبانی عاکفین اعتکاف کرو دا خدا ہوا معبود دے حتی یرجع لینا موسیٰ بیابا موسیٰ علیہ السلام سر گورو کیا راشی نپتا بولنی قال یا حارون موسیٰ علیہ السلام رورتا مخاطب دے ما منع کا اذ رائیتا ہم دلو کمی خبری منع کو تالا را کلچ تالی دل سدا گمرا شویدی بے عبادت اللہ ولی دن منع کو اللہ تتبعنی تا ولی دا ما تابداری لکا دیکھ سنگا وازو تبلیغ کم دا سی بتام کولو کنا یادا چھے ماں پسے بدا را منڈا کڑی وا راغلے بوئی شروع را دا قوم لگیا دے بل طرف تراوان دے افا عصیت امری تا دا ماں دا حکم خلاف کو قالا حرون علیہ السلام ورطوی یبن امی اے دا ماں دا مور راول لیا دا مور کلمہ دا دا شفقت پارا چکم میں استعمالی و سو پیشنا دا مور شرک رو لیکن قوی خبر دا دا سکر رو رہے لیکن دا ام کلمہ ترحم دا پارا رالا شفقتا یعنی یا ابن امی لا تأخذ بلحیتی منی سما دا گرنا ولا براسین دا سرنا علم علم دے علم کی موسیٰ علیہ السلام اچھتے ندی وجن بزرگی با علم موسیٰ علیہ السلام کشر دے پومر کے لیکن نبوت کے مشر دے نمشری دا علم مشری بھی نا
رول لگی اور سر میں نہیں بولے دے دا موسیٰ علیہ السلام دا خیالو چلما ضرور امر بالمعروف او نہی عن المنکر نہ کڑی او ترک دا امر بالمعروف او دنین المنکر دا معصیت تے او عاصی تے صدا اور قول پکاری گیرہ کلنی ہوشی چکم از کم یو موٹے یو موٹے یو طالب آگے بگیرہ کے انچے کولا مجال سکے چاہ طالب دا گیرہ کابو کرے لاس بیرا سے کوٹا دو نو یو شے چکم موٹے کی پورا راگ لئی نو گیری ہم اٹھے والے دینا ثابت شو انی خشیتو زیاریگما ان تقولا چھتا دارا تو نوے فرقت بین بنی اسرائیل چھتا ڈالا بادیرہ وستا بنی اسرائیل کے بعد موحدین دے بعد مشرکین ولم ترقب قولی اتا انتدارو نکی دا قوم دا قول دا مارورا دا ما خبر واورا چھتا کار مانے دے کڑے دا طول سامری کار نامہ دا موسیٰ علیہ السلام تا پتو لگی دا چھتا مارور درشتی نے دے دا امر بالمعروف اونے میں منکر کری دا ارام توب طول سامری دے قالا فما خطبک یا سامریو تاولی دا کار کرے قالا بصرتو مالی دلیو بما حغشے لم یبصرو چھ خلق نولی دلے فقبستو قبضتا نما یو موٹے را واوشتو موٹے من اثر الرسول من اثر حافر فرس الرسول دا جبرائیل یمین اس بس کم دے قدم کے خدون والتا با شنکے رو خطو نما اغا خور دان سر جمع کر فنبستوها اغا خور ما دا غسکی اگر دولا وکذالک سولت لی نفسی دا غرنگ دا خبر ما تخفل نفس مغیر کر ناس خیدہ کا جون دے شنگ دے قال فضحب رکشا فإن لك استعصدادا في الحياة ما دمت حيا أن تقول تبوي لا مساس خلق عذاب رأس لن ذنب ساميك لك لا مساس ما سر الاسم لگو ما سر الاسم لگو دسر وزي چالا سنة بولو دا لا مس او دا ملموس ودوار سخت تبر خلق بطلل الالق ساميك روان دا لبا ساميك بدا خلق بنا تختدو خلق بدا نتختدو سامری دا سین الہول جوڑو چخلا بٹول زما مریدان سی او موسی علیہ السلام پدے پی زما مر جاؤ خلا ایک شب خلا بٹول ما تنی دوی چلا دو مر لئی سڑے رے چمن کے خلے را اس اللہ تعالی پیدا سے قہر نازل کچھ دے با دخل کو نہ تختے دو خلق بدن تختے من دے دل تنگ دل دے من تنگ اس لڑ دے نہ بچ دے نہ پرا دے پرا دے مس اللہ دا خیر دید پارا خلق تیلا ہو معبود کچھ خلق علماء کن مریدانی او مانا مگیر چاہ پیرے تقرب دا خلق مختو اللہ تعالیٰ دینا خلق امدر کو دین رکھتے کن لاس لگے دل اولانس و ملموس او دا اگر اولاد کی اندر کبھی ماری ہوا دا سامری اولاد بانی مختے دا کار تر قیمت انا دکھر اس ان دے خلق دا سرے چلاس و سرے دے ندیو دن اولاد اگر اولاد کی واللہ والا قال بصرت قال فاذهب فإن لك في الحياة أي ما دمت حيا أن تقول تبع لا مساس لا مخالطة لا مخالطة ما سرى لك ولا سب لا سنة لك ما سرى لا سنة لك وإن لك موعدا طالب على وقته قلت بعضاب ناشرت بمرهي لن تخلفه لن تخلفه الله تعالى أغازات طالب بدلك طبعا غلاف هم خارج بلن تخلفك دو قرات دو يا دلان فتح لا مجهول سي غشو لن تخلفه يعني إن الله لن يخلفك إياه او قرات لن تخلفه لن تخلف لن معلومة سي غدا أخلف يخلف أخلف يخلف دا غير معنى لن تغيب عنه دا غير بتبتيغ لا بلا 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 وانظر اغرا الى الهك غسيتا الذي ظلت على كفا لنخرقنه من بدا شدو ثم لننصفنه وبعب والده في اليم نصفا بل ويدا لحمن ودمن لحمن لكو شدو او سنور خبور جنفن سنور خسنور فما على التبر عار سينا في النار يقلبه وبعد ذلك سوان سوان كده
دے مانا سوان کولی زر کے پسوان اوین اگر زرری زرری شی وغیر تس نسکن انما الہکم تس معبود اگر اللہ دے اللذی لا الہ الا ہو وسع کل شئن علما کذالک نقصو دگرنگ مگدانو من انباء ما قد سبق دا خبرون داغنا چکم مختیر شو وقد آتینا من لدنا ذکرا من آرد عنه سوک جدا ما دا ذکر نمخلی فإنه يحمل یقینا دا وقت تکو دا قیمت پر ربان بوز خالدین فيه وسالهم يوم القیامة حملا ناکارو دا قیمت پر ربان دا پند دا قیمت پر ربان دا پند یوم ينفخ في السور ونحشر المجرمين دنگا بجوات مجرمان یوم ایدن بلغر الزرقا ترگی بے تکیس جڑی یا راندہ بھئی ترگی کسیس جڑ والی راشی نوازن والی تقریب شی حضرت شیمس ترگی تم ہوئی حضرت ترگی تم ہوئی یتخافتون بینہم دیبا اخبالا کی پٹے پٹے خبری کئی کل چلی عذاب ہوئی نہیں دیبا اخبالا کی پٹے پٹے خبری کئی اِلَّا بِسْتُمْ اِلَّا عَشْرَ ہنے کہا تو دنیا کی خلی انہیں سے رسول اللہ فرد تیرے پڑے لے دا قیامت دا اگدی رضیت مقابلہ کے بعد دا دنیا دا لگا مدہ دا مرتلہ سر رسکاری نحن آلم بما یقونون منگا دیر عالمان یطا خبرو چی دی وی اذ یقونو امثلهم قلب چوہی پدائی کیا گا سڑے چاہو خیار دے طریقتاً پہ اعتبار دلارے اگر وہ اللہ بسم تاسدرن تو دنیا کنو ترکڑے اللہ یوم دا آخرت دلا متناہی زندگی مقابلہ کی دا دنیا شپیتا ویا کر دا سے دلک ہے ورس ویسألونک عن الجبال کافرانو رسول اللہ تو ویچے ما یفعل اللہ بهذه الجبال یوم القیامة ما یفعل اللہ بهذه الجبال یوم القیامة دا آیت را رہے وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ قُلْ وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ فَقُلْ تُوَيَا يَنْسِفُهَا رَبِّي اللہ بنا غغرون ڈینڈت کی ڈینڈت کول تس نس بشی نصف ینسفو مانا یوشے تس نس کول ڈینڈت پی جنے آلہ نداف اگر سڑی تا نداف ہوئی چکم مالوچ بیندت کئی دنوں مولا توبا سے فیدہ روحا پس پریب دی اللہ تعالی دغا غرونا قان حوار میدان صف صفا چٹیا بیلکل یو مہین میدان بوی لا ترا فیا تبا نوین پاغی کی عوجن کو گوالے ولا امتا اون ڈبا لا مکانا منخفضا ولا مکانا مرتفعا نہ مشرق نہ تر مغرب پوری سے پیمانہ کی دن اونچ نیچ پا پکی نوی اونچ نیچ پا پکی نوی لا ترا فی آئی وزن اے وادیا ولا امتا اے لا رابیتا ڈبا بنوی یہ بیدن پر اگر رضیت تبعون الدائی خلق بتابیشی اخپل دائی لا وجلہو فرشتب و ارادی ٹول براوانی وخشعت الاصوات دخل کو آوازنا با خاموش شید اللہ آواز اللہ بچوئی لمن الملک اليوم چڑ بنگی گی چڑ فلا تسمعو پستبن آوری اللہ امسا مگر دا قدمونو کشارے دا قدمونو آواز برا دی کشارے یوم ایدن پا دا غرض ذاتن فور شفاعتو دفع بنور کئی شفاعت بالوجاہت او بالمحبت اللہ من اذن له الرحمن شفاعت بالاذن اب فیدہ ورکی وردی له قولا چا اللہ تعالیٰ خو خیدہ وقول چا چا لا الہ الا اللہ کلمہ ویلیوی اگر دا پروا شفاعتی یعلم ما بین ایدی وما غلفهم اللہ پیجنی تمام غسیزنا چا دے پا مخی دے وکر سدی ولا یحیطو نبی او کائنات احاطنی شکول دا اللہ تعالیٰ پہلے وانت الوجوه تول مخنا باجزی کئی للحی القیوم اللہ تعالیٰ تا چی عدلی و عبدی دے القیوم چی نگران دا عالم دے اللہ جی یرزق کل شیئن و یحفظ کل شیئن قیوم سمانا
الذي يرزق كل شيء ويحفظه. وقد خاب من مراد من اغسل حمل ظلما شبهان الشرك بار كره ظلما من الشرك. ومن يعمل من الصالحات سوكت نيكارونكي وهو مؤمن فلا يخاف ظلما اما نريد ظلمنا ولا هضما ان لك ميدود حسنات لا يخاف ظلما بان يزاد على سيئاته فغناؤنا وتبذان فرشتين ورغناؤنا او هضما منا بان ينتقص من حسناته. ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ظلم سمانا غناؤنا نيكري او فرشتي پیولی کی چھتے دادا گناہ کری دا او حد من دامانا چھ حسنات کری بھی او فرشتی سا حسنات کم کی. وَقَذَلِكَ اِنَّ اللَّهَ قُرْآنًا عَرَبِيًّا وَصَرَّفْنَا فِي مِنَ الْوَعِيدِ مِنَ بِعَبَا دِيكِ وَعِيد بَيْنَهُ لَعَلَّهُمْ يَتَّقُونَ او يُحْدِثُ لَهُمْ ذِكْرَا. یادے پڑھنو کی نصیحت راشی شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات اللہ کے بار بارہ خبری. فتعال اللہ پس بلند اللہ الملک اچ بادشاہ دے الحق ولا تعجل تجلتی مکوا پکرات قرآن خر کے مچ واحی رالا رسول اللہ بارے بڑے نظر ضروری چرا نہیں رنشی تجلتی مکوا بقراءت القرآن من قبل ان یقضا علیک وحی مخلا غیر چو وحی لانی پرشنی چو وحی پرشی علا بیجبہ پہ خود اللہ دب ہم نے سا پڑھ کے راسخ کرے اور سا عجب ابلا غیر خیرات دیا. وقل قضا دعا کوا رب زدنی علما خدا سوا کے علم دما بالقرآن و معانی خدا دا قرآن علم دیا ترا کے رب زدنی علما. ولقد اہدنا الى آدم من وعدہ کلو آدم علیہ السلام سرا من قبل مخد اکل شجرین چاہے شجرانو خلی من ورطویل سے لا تقربا هذه الشجر لا تقربا هذه الشجر فنسیا غوادت ہی رشوا ولم نجد له عظما من نومن بل اغل رقص نسیان دے نسیان. ویحطلون علی الملائکة تسجدو کلس منوئے فرشتوتا سجدوتا یادمتا فسددو اللہ ابلیس ابا فقلنا یا آدمو ان هذا عدو لك ولزوجك فلا يخرجنكما شرط ان باسكا سدوارا من الجنة فتشقى مشقت کے براشے دنیا تش مشقت تے شقان مراد دنیا لا مشقت لی حسن بصری بھائی فلا تلقى ابن آدم الا شقی ہر سڑے بکار کے رب دے سوک پسکے سوک پسکے ان لکا یقیناً دیتا لرا اللہ تجوا فی آ جگت کے بہو بیٹھے گی نو ولا تارا نب بر بندے گی لان کلا تدما فی آ تب نت بیٹھے گی بجنت کے ولا تدہا اوتا تب دنور ضرورت نہیں بھائی صاحب بسڑی ساڑھ کی نور تکیل التب ندی ضرورت نہیں. فوسوس الیہ الشیطان یا چنور میں تکلیف نے در کری کرنا کرم ورد وجن شاید میں تکلیف سے بس وفسو وردو لاغت شیطان سنگا یا آدم حل ادنکا زتا تو نخیم حلا شجرت الخلی ورد ہمیشوالی دادا غنمو ونا چھد اخوڑا جنت کے بابا دلابادت ہو رہی ہے وملکن او بابا بادشاہی دری گی بندی مزید اکی وملکن بادشاہی بلابلا زڑی کی بنا بلی سو جانے سے زڑے سے فاکلا منہا زوج و زوجی دوارا داری میوین اخرا فبدت لہما نسرگن شجارتا سوآتهما شرمگاہنا وتفقا دوار شروطا یخصفانی یلزقانی پزانی تطیح نیو ورق الجنہ پانی دا جنت دکیلی پر سمر لیوی بعد منی لولوی پانی بھی اغین ادان تصادر جوڑی کی وعسا آدم ربه فغوا او پا اجتحاد کی چکنن خطا شو آدم فا
فاغوا اجتهادی غلطی ہوا قصدن غلطی نہ تھا اگر جوڑ دا اشارہ شخصی نہ کہ خاص دا بوٹے چنا دے دے کہ نہ کدا سی بوٹے مل دے نو خیر دے حالانکہ اشارہ نو ری توا چ دا سی بن چ ہر چرتے اشارہ شخصی نہ ہوا بلکہ اشارہ اگر نو ری توا ثم اجتباہ یا اللہ تعالی ورکو آدم علیہ السلام فتاب علیہ وحدا خذ خاون دا دعا شروع کچھ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ثم اجتباه ثم اصطفاه قال اهبطا منها جميعا طول بعضكم لبعض عدو كله دبنكم راكيكي في دنياكي ولا يشقى في الآخرة آخرت میں بدبخت نہیں بمن اعرض عن ذکری سوچ نہ میں قرآن نہ مخڑ فإن له معیشة ضنكا اگر طلب ہوئی جن تنگ دن تنگ تنگ بوی فإن له معیشة فی الآخرة مراد دینا اگر عذاب قبر میں یادا چھے بڑک میں اطمینان نوی ونفسره یا معیشة ضنكا مراد دا ذریع او دا ذکم خوراک دا جہنمان خوراک ذریع دا پدوات سرا او دا دا ذکم تا سرط سو ذریع تا زو پیدنی او خانو تا یو بوٹے دا دلتا دے پر تای پغارم کرنا کلڑی ری دا لا موسیٰ میں نلے او غلی دے پکے او دا سے خلق دا گائے گا تو خون بارے ماشمان خون آنی بہرحال سوکھ اور تزور لے کاریدہ جلا دا کاریدہ ان لہو معیشتا دنکا ونحشر یوم القیامت اعما قال رب لم حشرتنی اعما اللہ بے آلتے ہیں برا پاسے دے بے خدا تا دوائے راجے ہوں دے کم اڑن اللہ خود دنیا کے بصیر ہم گھٹ گھٹ اس طرح کی مہین قال کذالک اتت کا آیاتنا فنسیتها تترغلو دماء آتونا تائر کر قرآن مجید میں یہ رولی پکا ندین دیر سخت سزا دا لکہ اکثر دے مدرس البنات تا چی ورشما بلش بم دلتا چا بوتر میں مدرس البنات تا جزاو تیمہ چی پلولو بانے قرآن مجید دینا میں یاد قرآن مجید پہ میں یاد او چینا یادی کنو خطی اکن میں بیا طالب تے پنی کا سرور کا خواہ مرچی دے حفیدہ شواہ اگر ہم سرد آمن کی بلا فضلانی چی کم نو خوشی دے مدل تو طالب را مخی کر نو کم از کم با قرآن مجید اگر نعمت پا تیرین قرآن پا معشوم آیات کی پندکا لغریبا محنت و مشقت کئی پا مورخون کی لیدے رگرانو دادا قرآن مجید طالبات چی راضی چولو پا پردو کی پٹی پردو کی او دادی حافظ جنکو دا برکت نا دا غی خبال اخبالوانم بیا مورخا پسر کی کالج خو خزا بی حیا کئی او دا قرآن دا یادور سر دا قرآن کما جینے چی استاد کردیرو دیر اپا پردکی بلکہ بعد جرابی مچولی چلا اخبی من نخکاری دمرا تقوی و طہار دیو جینے چی دمرا میں حق تکلو دیر اپا پردکی را اطلاع او دا قرآن مجید دا دیر سپاری پسینما نیاد کی نبیا عالم تیور کا یا کم از کم داس سڑی تیور کا چی مزگزار ہوئی مز گزار ای وری کی خیمار گلتا اگر سر نہ مز نہ گئی خزیتم وی چی مز مکو شابا دا گوجلو کا داو کا آیا سیو قرآن تی بیائی چی نو من آردہ کرا من آردہ کرا دکا جو ہم خودتا ندین مسئلے او خوئی خدا ندین مسئلے او قرآن چی دی پیزدکو دی احمیل قربانیو کا راشد ارلمتا او دلتا او باقدہ درخواست ہو کے چیزا مارو یا فیدارا ورطخو گلالے تانی ببوری چاہتم قرآن یادی نصمرا مذکی چیزا خاون او دا خضو دوارو قرآن یادی نبیابا دا بل فاتح ضرورت نی کور کی دی خضو تا قرآن او رے و بیاد جمعات کی را دی خلکو تا دی او رے کذالک نتا قرآن یا اول دا دیر لوی جرم دے کذالک تتکا آیاتنا طالبانو کزما با سیرا لکن در تب حافظات گورو فنسیتا وکذالک اليوم تنسا تا قرآن ارکڑو دا سمگا دمی رو
زمون در رحمت نبتا محروم ہے نسیان نمرات حرمان ہے وَكَذَلِكَ الْيَوْمَ تُحْرَمُ مِنَ النَّعِيمِ الْمُقِيمِ وَكَذَلِكَ نَجْزِي دَغْرَنْ يُغْبَلَّ وَرْكَوْ مَنْ أَصْرَفَ چکم کسان مصرفین دی او اغا دا اللہ تبارک و تعالی ورکڑی شوی نعمتنا غیر تا منصوب کئی چدامات بابارا کلو داداو کل ولم يؤمن بآیات ربی والعذاب الآخرت اشد دا آخرت عذاب دا دیر سخت من دون کے لئے سے پا دنیا کی تندستی دام عذاب دے لیکن والعذاب الآخرت اشد و ابقا دائمی دے دا دنیا دا سختی کو چند روز دا او دا دے عذاب دائمی دے والعذاب الآخرت اشد من دون کے لئے سے افلم یهدی لهم آیا دا خبر دیتنا معلوم شوی کم اہلکنا قبلهم من سمر حلاق المخد دوینا من القرون یمشون فی مساکنهم چاہی بگر جدل پخبل قرنو کی ان فی ذالک لآیات اللولی النها ولولا کلمت کنوے اغن وستد ازل چل تلا ازل کی لکل کڑی دی سبقت چمخ کی پازل کی شوید جانب در ربنا لکان العذاب لزاما بیا خوضہ پدیر آگل والا لیکن اللہ تعالیٰ دا قیمت و دا عذابون دا پارا وقتنا مقرر کری دنو ذکر پارے کے تاخیر دے وَأَجَلٌ مُسَمَّى وَلَوْلَا كَلِمَةٌ سَبَقَتْ وَأَجَلٌ مُسَمَّى سَبَقَ کچرنوے گا نوشتے ہیں ازلی چھ مخ کے پادل کی شویدہ او کنوے آگا اجل چھ مقرر دے لکان الازام ابیا بازاب راغلو دا اجلن مسمى پا کلمتن مانی ماتوس دے فاصبر على ما يقولون وسبح بحمد ربك تاكي بيانوا فحمد پروردگار سبحان الله وبحمده قبل طلوع الشمس دنور دخطو نمخ دا سهر مذكوا وقبل غروبها او دنور دپریوتو نمخ دا مازگر مذكوا ومن آناء الليل او پوقات دشپی پا اول کی دا ما خام مز او پمیز کی دا ما سوتن مز دا کوا و اطراف النهار لعلک تردا تبا خوشحال شی چکل اللہ مقام محمود اندر کی مقام محمود با اللہ تعالیٰ تا تدر کی دا احناف دلیل لے قبل طلوع الشمس دا سار مز پا اسفار کی پکار دے پرانا کی دکا چھ مز نفارغ شی نبی اشل منٹا بس نور راخی گی متبادر دا قبلیت نا قبلیت قریبا لے قبلیت قریبا وقبل غروبا تاخیر فی صلاة العصر نمازگر ملتا مثلین انا پس پکے دانا چنور کے جڑے راشی اخو مکروب دے قبل غروبا متبادر دا قبلیت نا قبلیت قریبا لے کتا دا مازگر ملتا مثلین اول نا پس کے حنابیرہ و شوافی ویدہ مثل اول نفس مازیگر داخل شو ندا وقت میں دلوک الشمس تقریب دے التفکارو و بعد دلوک الشمس اور حالانکہ راضی قبل غروبیا الاشع تورہو بالمکان القریب یا بالزمان القریب ومن آناء اللیل مراد تحجد دی دشبی پوقاتو کی تحجد کوا لکہ طالبان تقرار کئی ما سلطن کی جدا ما سوتن دا مزن پس چلی تکرارو کی او دکی گنا غین مخت خیر تاجدو کا ابو حریرہ با حدیثنا یادولو رسول اللہ ورطوی چلی او دکی دون مخت تاجد کا ودام کی گی فسبح و اطراف النہار لعلک تردا شاید چلی تدا اللہ لخوشا لش مقام محمود او اغد شفاعت کبرا او دا حوض کوثر دا لولی منصبون با اللہ تعالی تدر کی وَلَا تَمُدَّنَّ عَيْنِيكَ او مدر لوسترگی مال وسترگی الى ما متانا بهی اغمال و دولت چمگا نفر کری جب آغی سرا ازواجا منهم قسم قسم منهم دا دے کافرانو تا کافران تا چمگا بلا مال و دولت و سروس بین او کر و فر شان و سوکت ور کردے دیتا مگورا سهرة الحياة الدنيا
دا زینت تے جون دن دنیا دے زہرمانا زینت لے نفتے نہ ان کی من امتحان نہ دئی پنے ما متانا فی کے ضمیر ما تراجی دے ورزق ربک خیر رزق نمبر اور نگار بہتر دے و ابقا و پائیدار دے وامر اہلکا امر کا وخبل اہل و عیال تدمز وستمر علیہا وخبلن پی ٹنگ شا فمز بانی ٹنگ شا لا نسألک رزقا منتان سوال نکو در رزق نحن نرزقک والعاقبت للتقوى حسن عاقبت دار آخرت دا متقین لپر وقالو اوائی کافران لولا یاتینا ولن راڑی دا پیغمبر منتا بے آیت یو موجزہ دا جانب دا ربنا اولم تأتیہم آیا ندر اغلی دویتا بینت ما فی الصحف الاولا آ بیان واضح پڑن بنو کتاب انو کے مخکنو پیغمبران تخو اللہ تعالیٰ مزا موجزی ورکڑی دیام قوم دا غینا مخوارلو انکاریو کو ولو انا اہلکناہم کلم حلاکو بی عذاب من قبلہی اغا چگا مخکد ولو انا اہلکناہم کلم حلاک کرے فعذاب سرا من قبل مجیء محمد یا ومن قبل نزول القرآن نبی بیوی چو خدا پیغمبر دی رات نورا لی گلے او عذاب را تراکے اللہ تعالیٰ دے اتمام حجت نفس عذاب ایو قوم مندر علیہ کمگا دے حلاک کرے وے بے عذاب من قبلی ہی اے من قبل بعثت محمد صلی اللہ علیہ وسلم ومن قبل نزول القرآن لقالو دے بویلو ربنا لولا ارسلت الینا رسولا تولی منتا پیغمبر رون لے گلو فنتبع آیاتک منگا با بیستا آیاتون منلیو من قبل ان نذل مکد دینت من نذل شو رسواشو قل کل متربس ہریو انتدار کو ان کے تاسم انتدارو کے منگا منتدار کو فتب در تولگی من اصحاب السرات السوی سوگ دنی غلار خاوندان دی ومن احتدا او چاہ دائب بیانتو فلا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون سورة الأنبياء لذلك الأنبياء الكرام فضائل بيان دي ابن مسعود روايات رسول الله مبارك فرمائل سورة بني إسرائيل أو سورة كهف أو سورة مريم أو سورة أنبياء دا من العتاق الأول دا داغا عمدو سورتون ندی شپا ما بان مخی نادلی وهن من تلادی دا ما مال قدیم دے تلاد دا تالد جمع دا قدیم مال تا ہوئی کم مال چی تا پخپلو لاسو گوٹی اغیطا تعریف ہوئی دا پلار نکنے چی سڑی تا پاتی اغیطا تالد ہوئی یعنی دا پا مخینو سورتون کی حساب دی شپا ما نادلی اقترب للناس حسابهم قریب دے خلق تا حساب را روان دے کل ما هو آت فهو قریب قیامت قریب دے ذکر آتن کے دے پر انہی رفتن شنی ویلارا ہوا تا بس ماضی پلا سنرا دی و مستقبل قریب دے کل ما هو آت فهو قریب اقتربت الساعة وانشق القمر اور اللہ فرمائے انہم یرونہ بعیدا دیتا دا رزد قیامت لرخکاری و نراہ قریبا ذکر چی ان یوما عند ربکا کا الف سنت مما تعدون دا خدے اور رزد استاسو دا زرو کالو برابر دا نگویا کلت زرکال من اللہ سردی
امتحان کا چلا سر دے پاتے سی طالبان استادان تو جی سبق بس کئی کنا چپا کہ منگا تکرار و مذاکرات کو نو دے و جنا قیامت قریب دے دا حساب پٹی کی کڑی روی تنبیح دا قیامت تا چی یوم الحساب وی دا حساب پٹی کی بندگانو تا دیر روی تنبیح دے ذکر دا حساب نا پس دا سڑی حالت معلومی گی وَإِذَا الْمُحَسِّتُ قَرْقَعَتْ بَيْنَ خَيْلٍ سَبَتَ السَّلِيمُ وَأَنْ سَفَرْ مَعْقُورِ امتحان کے پتہ لگی اندل امتحانی یکرم الرجل او یوحان بعد طالب خشم لنی ولی چسمی معلمانا چولی کلنا کلا کونٹیم پلاس کے واچے دیر لوی خطیبی خلق ویر دیر لوی مولا بینو پرچہ کے پتو لگی چلا لاد امتحان پتو لگی ترسو چ سڑی پجب خبری نکڑی یا پا قلم تحریر نکڑی لاغ قابلیت نہ معلومی گی او چ خبری شروع کیا دا کاب پدیا قابل وی قابل لاغلے و دا کم دیر دا قابل پلار و تبی معلوم شد از قافت و قابل قابلیت سما ہوئے داس چلکہ دا وڑی کی پدیا تلگیا دا غٹ قافے دان نے قاری جو کرو لدی وڑی کی کاف کی قرآت کولو بعد طالبہ ہر سکے قرآت کئی نو امتحان نہ پتہ لگی نو دا قیامت دا نمی و ملحساب دا معمولی ندے اللہ علیہ السلام سو دمی دا کولو پر دو ساتھی اقترب للناس حسابهم الحساب یکشف عن قیمت المرء حساب دا سڑی قیمت معلوم ہے چلکہ دا سڑے چکم دا سمر قیمت تے بعد طالب دے یوتی سینی بعد دا کرونی بعد طالب دورے کڑی کپٹی کی کوئی اسے ناستی یا کل و یشرب دا نمم بلا فاضلان دا سے ہوتی دی لگیا دے گردی اگئیو گردی عربی شالکا دا چرتا مدر رنشا خرچہ دا ماں کا مشیوی دا راشی دے خرچہ سکے دا مدر رنشا ایو فاضل لے لگتا کہ کلا ماں کم راشی خرچہ نشتا علاقہ غٹتا ندنی ولی دا کرتا مدر رنشا خرچہ نشتا خرچہ نشتا والا کل حال دا قیامت راز چیوم الحساب دا غا قریب دا ذکر رسول اللہ مبارک ذات دام دا قیامت تا نخویو نخلا پیام علیہ السلام وی چیزو قیامت دا سیو لکا دا دیکھو تے میں اتکے چلک فرق تے قیامت قریب دے آنے دا قیامت دری قسم نخی دیو علامات بعیدہ اگر کے رسول اللہ مبارکم دے یو علامات قریب متوسطہ دی او یو بالکل اگر علامات تی چی قریب دی او خاص کر چنور تا مغرب طرف رو خطر بس بیا ہو دا تو بیا غا دروازم بندشی نو رسول اللہ مبارک تشریف آوری ما دا دا قیامت تا نخونا یو نخا دا دا کدا آخرانے پیغمبر دے دا انبیاء انفسی و آفاقی مسائب کے اللہ امداد کئی پا پیغمبرانو مانے انفسی مصیبتون امراشی بیماری پا بدن راشی ایوب علیہ السلام تا سمر لوی تکلیف رسید لیو او دارنگے آفاقی مصیبتوں کی اللہ مدد کئی او اصول الدین کے تمام پیغمبران متفق و متحد دی اقترب للناس قریب دے خلق تا حسابهم حساب اخروی وهم او حال لا چلے گا خلق فی غفلت عن الحساب دے پا غفلت کی دے حساب نہ خیل گیا دے خنداگانے اور ٹوکے اور مسخری دے کم طالب پا ذہن چے داوی چرا دے امتحان نہ رسکو با نتیجہ روزی اور دماغ حال حتمہ علمی گیا گا چرم بازار انہوں کی نگر دی چرم اگا غفلت کی وقت نہ تیرے او معردون دے اعراض کا ان کی دی ان التفکر فیہ علکہ تفکر کا وچے نتیجہ دے خراوزی او معرضون عن الایمان به دی پا یوم الحساب ان ایمان نراری الناس فی غفلاتهم وروح المنیت تطحنو شاعر وی خلق پا غفلتون کی دی او دا مرگ میں چل لگیا دا خلق پلان کیم ورشو
ضروری اعلان واوری پلان کے لاڑو پلان کے لاڑو تو بندہ سے اور رضی کر الناس فی غفلاتہم ورحل ورحل منیت تطحن رحا نیچنی توئی ما یاتیہم نراز دویتا من ذکر اغا نصیحت او یو سورت او یو آیت قرآن دا جانب دربنا محدثن چھے داغی نزول حادثی محدثن نزولہ قرآن خدا اللہ تعالیٰ کلام دے او اغا قدیم دے دا محدث مانا نزولی چکندن اغا حادثی پدیبانی معتزلو او کرامیو استدلال نیولے دے چھے قرآن دا خدا کلام دے او مخلوق دے او دا صحابہ کرامو دائم میں مجتہدین و دا تمام علماء اہل سنت والجماعت قاطبتا عقیدہ چھے قرآن دا اللہ تعالیٰ کلام دے و غیر مخلوق دے القرآن و کلام اللہ غیر مخلوق اگر غیر مخلوق دے او دائم مسئلی او دل دم رزور ولو چھے امام احمد دا دید لغاسا پجیلنو کی او دا بغداد پچھو کنو کی والے شئے اور ٹکولے شئے دے اے مخو اگر دا دین ستنی دی امام احمد علی الاعلان بداوی چاہتا القرآن و کلام اللہ غیر مخلوق دادا اللہ کلام دے و غیر مخلوق دے او دا اگر زمانی بادشاہ چکم اگر معتزلیو او معتزلیانو دا عقیدہ دا چھے قرآن کلام دا اللہ دے و مخلوق دے امام احمد دیر لوگ امتحاناتو کے راغلے دے لیکن دا حق کلمہ اغن دا پریخی امام ابو حنیفہ پا جیل کے مردے امام مالک و امام شافی سے تم دا مسائل دا وجنہ بلا تکالیف رسید لینی یوزل امام احمد دا بغداد پا چوک کی والے شو نبرے آسمان تے امام احمدو قتل شاگردان دیر لری والا اردو کا پولیس و فوج بلا شیو طالبان غریبانان دا استاز خدمت تا و مدد تا نشورات لے امام احمد دا سبرو قتل و دسترگو نے اخی بیدی بلکہ بعد طالبانو قتل چھ با قیدن پرتوک پینسی دا سخکت شوی خوچے دا سبرو قتل لا پینسی بیادان تا پورتا شوی قدرت کولا خلیفہ لارو بل خلیفہ راغے علی سنت والجماعت امام احمد دا جیل نروستو خلق کی امبارکی ترالو امبارکی نیو شاگر درتے یارا جی یو رستوال شمگڑیر بے بسو امگئی سنشو کولے تاسو جی آسمان تا قتلو دسترگو نموخ کے بائدے امگا قتل چستا پینسی دا سے قتل شبیا پورتا بے بچو سا خبری پاغرت جلات تا حکم ملاو چھما پا دی پرتغاخ پا دی دے وہی پا دورا بانی چھ پرتغاخ میں اوش دی گی او دا خلق و پمخ کے زمانہ پرتغ کتا او دا عام سانی دا پارا دیر لوی آیت دے و بے دمر لوی امام محدث او دا لکون و حدیثون و حافظ امام اللہ تو قتل چھ خدای دا خدای و حق مسلی دا پارا پا قید و بن کے وحالو تا کولو کم خدا پرواہ می نشتا کدھا غوخی ذری ذری می شو دکی را تا چورے چورے کی خنم خود جلات تا داوی لشیوی دی نزایا خدا زمان پر دو ساتے پدھا غا حق مسئلہ بانے زو لگیا دے والے شما و جلات تا دا دید پاروی لشو چی پدے دے وحی نی پرتوک قریب ہو چمانا خوچے دعا میں ہو کہ پرتوک زمان تا برشو او پرتغاخ میں دا اس پنے دا زنزیر و پڑی نمدیات مضبوط شو جلات تر ما خام وست کرے دے لیکن اللہ تعالیٰ دا ما اگر مروت و ناموس و حیاء پا دے بانے اس امام احمد با بدوا کی و بدماشم یادو لو زبون ہوتا ہے دا جی خرخو بودرگانو تا اولیاء و علماءو تا دعا کی تا اگر نمبر دس بدماشم پکے یادے وی بچے ہوتا استا سا پتا دا جڑیر سخصا خوالے شوئے ماں او انسان دے کمزور دے کل درد دشی برداشت کولے دیو بس ماش پلارا تیرے دو تاتے وے امام سے پا حقی مضبوط شا پا حقی پا حقی
دپا باتے لے ماں پولیس میں وہی اور ٹکائی میں جب میں اپنے نمبیا رکھ پلا رام تو نہ پریرم نہ تو وہ پہا کا نو اگر رکھ لکڑا وہ مڑے سخت چگورے پڑے رہا کا مسئلہ مانے تو والے شی نہ دکا تھا اگر دعا کو ماں دوبارہ لائے ہو مارکت الارا مسئلہ دا زمین دا طول دا عقیدہ دا الحمدللہ چے القرآن و کلام اللہ غیر مخلوق نہ دا محدثین پٹی کی بانے معتزلہ او کرامیہ اگل گیا دے اعتراض کئی منوائیو دا محدثین مانا دا نزول حادث دا اللہ کلام دے لیکن دا رسول اللہ مبارک زمانہ کی چپا رسول اللہ دا قرآن نازل سلو نو رسول اللہ مبارک بانے با روزانہ نوے نوے آیت نوے نوے سورت نازل دونو دا نزول حادث دے تدی بالکل دا اسے مثال والے چھو دکان کی رنگونا دی اس بعد دکانونا دا رنگونا دا سشتا چھے ہندوستان اور پاکستان لا نو جوڑ او اگر دکاندار رنگونا دا امرت سر نرا گخت دی دا دے رنگونا یا دا دیلی دا بڑیر پاخو نو اگر رنگ دا دا سڑی پا دکان کی دا تقسیم پاکستان نمک کے پروت تے او یو طالب زی او اگر رنگ والا تو یا ما تخلق شین رنگ راکا ذکر فاضل شیما شین سادر اگر گورو ما چی پیری کم از کم نما سن کی خوچی دی شین سادر یہ ٹول خلق بدا سربا خدا جور تا دا کئی او دا کٹا گتا بنی معلوم ہے چی دے کہ ایڈو کشتاو کنا خلق تا چاوے لی چی دا خلق علیہ السلام دے کٹا گتا کہ ایڈو کے نشتا نسن دیان دیر دیات پا دے شنو جامو مانی مینی نو چی شین پٹ کہہ دیوی بیا بس سارا کٹا گور دبا والی خلق دا تیر شیری اگا خلق باقر بوری دیتا دور ورکی کیسے نا خضیر نی دیو طالب وی ارس واسن فاضل شمرا ششین پٹکے و شین سادر پکار دے دکاندار تورا غیرہ دے و لسن کو خورنگ راکا نو دا رنگ تعلق دا سادر سر خونن را گئے دا دی دا مانا دا چی دا رنگ نن موجود دے رنگ خود دکاندار دے انڈیا نا را گفتے و اگم اللہ پاکستانم نو جو اگر سر پڑھ بو کے پان پروت دے نیو دے اسیز وجود دے و بیاد اگر دے بلسی سر تعلق دے نو قرآن مجید خدا اللہ کلام دا خدا اللہ تعالیٰ دا ذات نا لوح محفوظ تا بیاد لوح محفوظ نا بیت العزت تا بیاد بیت العزت نا پر رسول اللہ مبارک پر لگ لگ نازلی گی نو دا دین نزول دا وجہ دا لازم ندا چدا کلام نن اللہ تعالیٰ فرمائی نو اللہ تعالیٰ قدیم دا و صفت تا قدیم قدیمی نو دا دین صفت اگر تعلق چدا رسول اللہ سرا پا نزول کرا گا دا نزول حادث تے نو دی وجن علماء لکی محدث نزولہو حسن بصری وی کل ما جدد لہم الذکر ہر کل چدائی تا نوی آیاتنا نازلی گی استمرو علی الجہل دی پا جہل دا سٹن دی حسن بصری شاگرد جہم ابن صفوان او واصل ابن عطا دا معتزل شیو دا حسن بصری شاگردان دی معتزل تو ولی معتزل ہوئی یو سایر آگے دا حسن بصری تپوسو کو چیرہ جیو سرے گناہ کبیرو کی دا غصو حکم دے دو شاگرد جواب کو دمر بے دبا ستا استاد موجود دے پرے دے چاہے جواب ورکی نو واصل ابن عطا ورطوئی چھے او سرے گناہ کبیرے کئی نو اگر لا مومن او لا کافر دے نو مومن نو او نو کافر دے معتدل منزل بینن منزلتین منی منزل اگر وید اسلام او دا کفر پمیز کمی او درجہ دا او خوارج سوئی چھے او سرے کبیرے اگر خارج عن الایمان دے خارج ان الایمان والا کل حال نو واصل ابن عطا تا امام حسن بصری وچ اعتزل عنا زمون دے بیل شو زکا معتدل او تا معتدل او دانون پہ چاہی خیر ہے دانون پہ حسن بصری خیر چے اعتزل عنا زمون جدا شو واصل نو دا جامع صفوانم دا اگر پشاگردانو کی دے
نو اغم دا دی قائل دے چھ دا قرآن مجید دا خدای کلام دے و مخلوق دے. دے امام حسن بصری جواب اور کچھ دا آیت مانا دادا چھ کلما جدد لہم الذکر ہر کل جدائی بانے نوی نوی آیاتون سورتون نازلی گی استمرو علی الجہل دے پجال بانے خٹیں گی. حدوث نہ مراد حدوث میں اعتبار النزول إلا استمعوه وقوة تكيدي وهم يلعبون فذي حال كي شدلو بكي متوجي نوي خواسي بس وقوة تكيدي لاهية قلوبهم غافلة جدون ددوي دا وهم يلعبون محال دا استمعو دا ضميرنا وتوكيدي فذي حال كي شدلو بكي او غافلة جدون ددوي قرآن تا حمتن غد نقدي ولاهية قلوبهم زخار في الدنيا ده دنيا بذيبو زينت كي لگي هذه عالم دي وأسر النجوى او ده ديري پتی پتی كي مشوري ده رسول الله باركي بي پتی پتی مشوري كولي چلقا ده دي سڑي علاج سده فده بان خورس ترد لگي هذه خلق اسلام راري ملگري لگي هذه ديري گي دد دا آواز بمنگا سنگا دا دتا بسوائیو نو چاوی دا بوائیو چی دے ساہر دنو چاوی مجنون بو ارتوائیو چاوی صدیق مشوری بکولی اللذین ظلمو دا اللذین ظلمو دا اثرو دا ضمیر نبدل لے اثرو النجوا اللذین ظلمو دا بدل وقت دا ولی ویمان دا جواب دے دا دخل مقدر لکہ چی اثر روم جمع دا نو چی دا اثر نسبت اللہ دین توشو نیوشے چی اسم زاہر تا منصوبی وحد الفیل و بلا دا سی پکار و اثر النجوا اللہ دین ظلمو اللہ دین ظلمو کدا اثر را پر فائل کے نبی اثر رو بنوے اثر رو بوائے نو مگا دکا وائیو چی اثر رو چی غزمیر فائل لے و مبدل من ہو دے او دا دا غینا بدل لے نو مبدل منو سانا بدل لے مجموع فائل شلو ترکیب بم پک کرنا کلا کو کنا و اثر النجوا الذین ظلمو او اغا مشورہ صدا امشورہ دارا هل هذا نگدا پیغمبر الا بشر مگر دا یو بشر دے مثلکم ساسو پشن دے خو بشر دے دستر کے ددی اور دو دمگا دی دو گنا ددی دا دمگا دی او کم لوازم دا بشر چی دی خوراک و اسکاک وادک اول بازارون کی در دی دا لگا دا دم دی نو دی وجن دے مو پسکی زیاد تے هل هذا الا بشر مثلكم فکیفا امتاز ذالک عنا بالرسالت واختص بالوحی دے سنگا مختص بالوحی دے افتأتون السحر آیاتا سرات لکھ وہی جادو تا دیکھو جادو گردے وانتم تو بصیرون تاسوینے چھے دا دا وجن دا دور رمیت کی جدائی راشی او دارنگی دا پلارو دا زیب رمیت کی جدائی راشی جادو وئیم دا گیتا چھے دا دو کسانو پا مابین کی جدائی راولی قالا اوی پیغمبر ربی رب زمایا لمل قولا اگر پیجنی وینا جہرن وی او کسرنی اللہ تعالیٰ تا جہری او سری ٹولی خبری معلومی دی پاس مانون کیوی او کپزمک کیوی لا یخفا علیہن نجوا ساسو دا شپیدا پٹی خبری اللہ تعالیٰ بانی پٹی نیلی ربی رب دم تب ابھی سڑے میں نہا اولا ادھر مسلمان ہونا ادھر مسلمان ہونا ادھر مسلمان ہونا ادھر مسلمان ہونا
چاہے تو مسلمانان ہونا مسلمانان ہونا